أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا أصاب قوم من رجل هل يعاقب أو يقتص منهم كلهم. بۇ بىر بابتۇر. قاچانكى بىر قوم بىر كىشىگە يەتسە، يەنى قوم دېگەن، يەنى ئۈچ ئەڭ ئاز، ئۇنىڭكى يۇقىرى كىشىلەرنى نېمە دەيدۇ؟ ئۇنى قوم دەيدۇ. ئايا ئازابلىنامدۇ، يەنى مۇئاقىب قىلىپ ئازابلىنامدۇ ئۇ كىشى، ئۇ كىشىنى، يەنى ئۇ قومنى، ياكى ئۇ قومنىڭكى ھەممىسىدىن قىساس ئېلىنامدۇ؟ بۇ قانداق قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىر قوم، يەنى بىر قانچە ئادەم، جامائەت ياكى قوشۇن ياكى كوللېكتىپ شەكىلدە بىر ئادەمنى، بىر كوللېكتىپ شەكىلدە يالغۇز بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭكى ھەممىسىنى جازالاش كېرەكمۇ؟ ياكى كاپپارەت ئۇنى نېمە قىلىش ئارقىلىق، تۆلەم تۆلەش ئارقىلىق ياكى بولمايدۇ. ئۇنىڭ ئىچىدىن مەلۇم بىر قىسىم ئىنسانلارنى، مانا ئۇنى جازالايمىزمۇ؟ قالغىنىنى ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭغا قارىتا ئۇنىڭدىن كېيىن تۆلەم تۆلىگۈزۈپ ئاشتاق قىلىمىزمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشتاق قىلىمىزمۇ، مۇشتاق بولۇپ قالسا قانداق قىلىمىز دەپ ئىمام بۇخارىي بۇ يەردە بىر بابنى قويىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا قارىتا بىر جامائەت بىر شەخسنى ئۆلتۈرۈپتۇ ياكى جاراھەت قىپتۇ ياكى بىر كۆزىنى ياكى بىر ئەزاسىنىڭ ئۆزىنى يوق ھالەتتىچۇ قىلىۋېتىپتۇ. قىلغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە قىساس ئېلىش ھەممىسىنى ئالىمىزمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇنىڭ ئىچىدىن مەلۇم بىر ئىنساننىڭكى ئۆزىنى بۇنى جازالاپ، قالغىنىنىڭكى ئۆزىدىن تۆلەم تۆلىتىمىزمۇ؟ بۇنى قانداق قىلىمىز؟ ئەمدى بۇ يەردە ھەل يۇئاقىبۇ، ھەل يۇئاقەبۇ دېگەن، يەنى ئۇنى جازالىنامدۇ؟ يەنى ئۇ جامائەت، يەنى قوشۇن ئۇ ئىنساننى قانداق قىلغان بولسا، شۇنداق قىلىمىزمۇ؟ مەسىلەن، قولىنى ئۆلتۈرگەن، قولىنى سۇندۇرغان بولسا، ھەممىسىنى سۇندۇرىمىزمۇ؟ ياكى بولمايدۇ، كۆزىنى قويۇۋاتقان بولسا، ئۇنى كۆزىنى قويىمىزمۇ؟ قانداق قىلىمىز؟ ئەۋ يەختەسسۇ مىنھۇم، ياكى ئۇلارنىڭكى ھەممىسى قىساس ئېلىپ، ھەممىسىنىڭكى قولىنى قىلىمىزمۇ؟ ياكى قانداق قىلىمىز؟ مەلۇم بىر ئىنساننىڭكىنى بۇنىچۇ قىلىمىزمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ مانا باب بۇ دەيدۇ ئەمدى. بەزى ئۆلىمالار مۇشۇنداق ئىككى ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرگەن بولسا، ئۇنىڭكى بىرسىدىن قىساس ئېلىپ، ئۇنىڭكى يەنە بىرسىدىن تۆلەم ئالىمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىغان ئۆلىمالىرىمىزمۇچۇ باركەن. يەنى بۇ توغرۇلۇق ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا ئوخشىمايدىغان، پىقھىي ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئوخشىمايدىغان كۆز قاراشلارچۇ باركەن. شۇڭا مۇشۇنداق كۆز قاراش بولغانلىقى ئۈچۈن ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى تەرجىھىنى تۆۋەنكى ھەدىس ۋە شۇنىڭدەك تۆۋەنكى مانا ئاشۇ تابىئىنلاردىن، مانا مەشھۇر، مانا فۇقاھا تابىئىنلىرىنىڭكى ئۆزىدىن مۇشۇ رىۋايەت قىلغان ئاشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى نېمە قىلدى بۇ يەردە ئەسەرنى دەپچۇ كەلتۈردى. ۋادىدى مۇتەررىپ شەبىدىن رىۋايەت قىلىپ. ئىمام شەبى ناھايىتى كاتتا بىر ئالىم. مانا ئىككى كىشى ھەققىدىكى گۇۋاھلىق بېرىپتۇ، ئىككىسى بىر ئادەمنىڭكىكى، شۇنىڭكى جەزمەن بۇ. مانا نېمە قىلدى ئۇنى، ئۇ نېمە قىلدى ئۇ ئادەم؟ ئوغرىلىدى دەپ گۇۋاھلىق بېرىپتۇ. مانا بىر ئادەمنىڭكى گۇۋاھلىقىنى رەسمىي سابىت بولۇش ئۈچۈن ئىككى ئادەم گۇۋاھلىق بېرىشى كېرەك. ياكى بولمايدۇ ئۇ ئادەم مانا ئۆز ئىختىيارى بىلەن ئېتىراپ قىلىپ ئىقرار قىلىشى كېرەك. مانا شۇ ۋاقىت ئۆزىدە بىر ئادەم ئوغرىلىدى دەپ ئىككى ئادەم گۇۋاھلىق بېرىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ كىشىنىڭكى ئۆزىنى ئەلى رازىياللاھۇ تائالانىڭ قولىنى شۇ كېسىپتۇ. يەنى ئوغرىدى گۇۋاھلىق نېمە قىلدى دېگەندىن كېيىن. ئاندىن كېيىن بۇ ئىككىيلەن يەنە بىر ئادەمنى ئەكىپتۇ. ئەكىپ دەپتىكى بۇ ئىككىيلەن، بىز خاتا قىپتۇق. ئەۋۋالقىسىدىچۇ گۇۋاھلىق بېرىپ، ما ئادەم ئوغرىلىدى دەپ خاتا قىپتۇق دەپ شۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئىككىسىدىكى بىرىنچى ئادەمگە گۇۋاھچىلىقىنى نېمە قىلدى؟ ئۇنى ئىپتال قىلدى. ئىپتال قىلىپ ۋە تۇتۇلدى بۇ ئىككىسىدىن ئەۋۋالقىسى، يەنى ئەۋۋال گۇۋاھلىق بېرىپ، يەنى قىلمىغان ئادەمنىڭ ئۆزىنى، مانا ئوغرىلىق قىلدى دېگەن ئاش ئادەمنىڭكى تۆلىمىنى نېمە قىلدى؟ بۇ ئىككىسىدىن تۇتۇلدى. يەنى سەن مۇشۇنداق قىلمىغان ئادەمنىڭ ئۆزىنى خاتا مۇشۇنداق گۇۋاھلىق بېرىش ئارقىلىق سەن بۇنى نېمە قىلدىڭ؟ ئۇنى گۇۋاھلىق بەردىڭ، شۇڭا قولىنى كېسىۋەتتۇق. بۇنىڭ قىساسىنى سەن تۆلەيسەن بۇنىڭغا دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا شۇنداق دەپتۇ ئاخىرىدا. ئەگەر پەرزەن مەن جەزمەن سىلى ئىككىڭلار قەستەن قىلدىڭلار دېگەنلىكىنى بىلگەن بولسا ئىدىم، جەزمەن سىلى ئىككىڭلارنىڭ قولىنى كېسىۋاتتى دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇ ئەسەرنىڭ ئۆزىنى كەلتۈرۈشتە مۇشۇنداق بىر ئادەمنى ئىككى ياكى كۆپ سانلىق ئىنسانلارنىڭ ئۆزى، يا جامائەت، ياكى قوشۇن، ياكى گۇرۇپ، ياكى بولمايدۇ بىر جامائەت ئۆزى ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى ئىسپاتلانغان بولسا، ئۇلارنىڭ قىلغانلىقىنى، مانا ئۇنىڭكى ئۆزىدىن نېمە ئالىمىز؟ قىساس ئالىمىز. ئۇنى ئۆلتۈرسە ھەممىنى ئۆلتۈرىمىز، قولىنى نېمە قىلسا مۇشۇنداقچۇ قىلىمىز دەپ مۇشۇ نېمە قىلماقچى ئەمدى، مۇشۇنى تەرجىمىچۇ قىلماقچى. بۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭ نېمىسى ئۇ؟ كۆز قارىشى. يەنە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر غۇلام ئۆلتۈرۈلدى، ئۇ غۇلام مەخپىي نېمە قىلىندى؟ ئۆلتۈرۈلدى. ئەمدى بۇ ئەسەرنىڭ ئۆزى بۇ يەمەننىڭكى سەنئا دېگەن يېرىدە بولغان بىر ئىشكەن. بۇ ئىش بولۇپ، شۇنىڭ بىلەن بىر ئايال باركەن، ئۇ ئايالنىڭكى ئېرى قانداق بولدى؟ يوقاپ كېتىپ، ئاشۇ بىر ئىش بوپتۇ، ئۆلۈپتۇ. ئۆلگەندىن كېيىن ئۇ ئەرنىڭكى ئۆزىدىن يەنە بىر خوتۇندىن بىر بالىسى باركەن. بالىسى بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ خوتۇن يەنە بىر ئەر بىلەن ئاشنا ئوينايدىكەن، مەخپىي. مەخپىي ئىش ئوينىغان، ئاشۇ ئالاقىلىشىپ يۈرگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا بۇ ئايالنىڭ ئۆزى ھېلىقى ئۆزىنىڭكى نېمە بولغان ھېلىقى ئەرگە دەيدىكەنكى، سەن ما غۇلامنى ئۆلتۈرۈۋەتمە بالىنى. ئەگەر بىزنىڭ ئىشىمىزنى ئۇقۇپ قالسا چاتاق بولىدۇ دەيدىكەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاپىرىپ بۇ ئادەم ئۇ بالىنى ئۆلتۈرۈۋېتىدىكەن. شۇ غۇلام شۇ مەخپىي ئۆلتۈرۈلدى دەيدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن بۇ يەردىكى ئۇ ئادەم كىم ئۇ ئايالمۇ، ۋاي بالامنى ئۆلتۈرۈۋېتىپ ئاشۇنداق تۇرغاندىن كېيىن بۇنى كىم ئۆلتۈرگەن ئۇقمايدۇ ئەمدى. ئۇقمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنى داۋالىشىپ ئاپىرىپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا يېتىدۇ. يەتكەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىكى، ئەگەر ئەمدى كېيىن بۇنى ئاشكارا بولۇپ قالىدۇ ئەمدى. ئاشكارا بولۇپ ئادەم ئۆلتۈرۈپتۇ دەپ. شۇنىڭ بىلەن ياكى يەنە بىر ئادەملەر بىرلىشىپ ئۆلتۈردى دېگەن گەپ بار. ئەگەر ئورتاق بولغان بولسا، شۇ غۇلامنىڭكى نەپسىنى ئۆلتۈرۈشتە، فىھا. ئەھلى سەنا. سەنا شەھىرىدىكى پۈتۈن خەلقنىڭكى ھەممىسى ئۇنىڭغا ئورتاق بولغان بولسا ئىدى، جەزمەن مەن ئۇلارنىڭ ھەممىنى ئۆلتۈرۈۋاتتى، دەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ ئۆزىنى بىر ئادەم، يەنى بىر قانچە گۇرۇپپىنىڭ ئۆزى، قانچە ئادەم ئۇنى ئورتاق قىلىپ ئۆلتۈرگەن بولسا، ئىسلام دىنىمىزدا رەسمىي ئىسپاتلانغان بولسا، ئۇنى ئاشۇنداقچۇ ئۆلتۈرىمىز، دەيدۇ ئەمدى. ۋە دېدى مۇغىرەت ئىبنى ھەكىم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىپ، جەزمەن تۆت ئادەم ئۆلتۈردىلەر، ئۇلار بىر كىچىك بالىنى شۇ ئۆلتۈرۈۋېتىپتۇ. شۇڭا ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالاغا يېتىپ بارغاندىن كېيىن، شۇ ۋاقىتتا ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىكى، يۇقىرىقى ئاشۇ سەنئادىكى ھېلىقى ئايالنىڭكى نېمىسى بىلەن ھېلىقى كىچىك بالىنى مەخپىي ئۆلتۈرگەن ئاشۇ گېپىنىڭ ئوخشىشىنىچۇ دېدى. مانا ئاشۇ بالىنىڭكى ئۆزى تۆت ئادەم ئۆلتۈرۈۋاتقاندىن ھەممىنى ئۆلتۈرىمىز. ئەگەر شۇ شەھەردىكى ئىنسانلارنىڭ ھەممىسى ئورتاق بولغان بولسا، ھەممىنى ئۆلتۈرۈۋاتىدىم دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ۋە قىساس ئالدى ئەبۇ بەكىر ئابدۇللا ئىبن زۇبەير، ئەلى، سۇۋەيد ئىبن مۇقرىن، مانا مۇشۇ ساھابىنىڭكى ئۆزى بىر لەتمىدىن، كاشاتلاپ ئۇرۇشنىڭكى ئۆزىدىن نېمە قىلغان؟ بۇنداق قىساسچۇ ئالغان. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى ئەبۇ بەكرىنىڭ زامانىنىڭ ئۆزىدە باشقا بىر بالىنىڭكى ئۆزىدە باشقا بىر ئادەمنىڭ ئۆزى بىر قانچە بىر ئىش بىلەن ئۇرىدىكەن. ئۇرغاندىكى داۋالىشىپ قالغاندىكى شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەر بىرسىدىن كاشاتلاپ ئۇرۇشنىڭكى ئۆزى نېمە قىلىدىكەن؟ بۇرۇيدىكەن. مۇشۇنداق قىساسچۇ ئالغان دەيدۇ. ۋە قىساس ئالغان ئىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دەررە بىلەن ئۇرۇشتىن نېمە قىلغان؟ قىساس ئالغان. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا بىر ئادەم، گۇناھقا بىر ئادەمنى دەررە ئۇرۇشقا ئەۋەتىدىكەن. ئەمدى بىر جاللات. قالدىكى بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئۇرۇشقا ئۇرۇپ قويىدىكەن. ئۇرۇپ قويغاندىن كېيىن ئۇ تاياق يېگەن ئۇ جىنايەتچىنىڭ ئۆزى، مېنى مۇشۇنداق ئۇرۇشقا ئۇرۇۋەتتى دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن قانچە دانە دېگەن، مانچە دانە دېگەندىن كېيىن ئاپىرىپ، سەن شۇنى ئۇر دەپ، ئۇنىڭدىن مۇشۇنداق نېمە قىلغان، قىساسچۇ ئالغان دەيدۇ. ۋە قىساس ئالغان ئىدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچ دانە قامچىنى ئۇرۇشقا ئۇرۇۋېتىشتىن. مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خىلاپەت بولغان ۋاقتىدا بىر ئادەمنى شۇ دەررە ئۇرۇشقا بۇيرۇپ، ئۇ دەررە ئۇرىدىغان ئادەمنىڭ ئۆزى سان چەكلىككەن. ئۇنى ئاپىرىپ ئۈچ دانە قامچىنى ئۇزۇن، ئۈچ دانە دەررىنى ئۇزۇن، يەنى زىيادە ئۇرۇۋالىدىكەن. ئۇرغاندىن كېيىن ئاشۇ زىيادىسىنىڭ ئۆزىگە قىساسچۇ ئالغانتى دەيدۇ. ۋە قىساس ئالغانتى شۇرەي دېگەن مۇشۇ قازى. شۇرەي دېگەن شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى ئادەم ئەمدى ئۇ قازى بولغان ئادەم. ناھايىتى مەشھۇر. مېنى قامچىلاپ ئۇرۇشتىن ۋە تاتىلاشتىن. يۈز كۆزىنىڭكى ئۆزىنى تاتىلاپ، بىرسى مۇشۇنداق ھېلىقى قامچا ئۇرۇپ كېتىپتىكەن، يەنى ئۇرۇش. مانا بىر قانچە ھېلىقى ئادەم بىرلىشىپ، شۇنىڭ ئاشۇنىڭكى ھەممىسىدىن نېمە ئالغان؟ قىساسچۇ ئالغان. دەپ، مانا مۇشۇنداقچۇ رىۋايەت قىلىندى، دەيدۇ ئىمام بۇخارىي. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىزدا بىر ئادەم بىر ئادەمنى ئۆلتۈرگەن بولسا، قىساس يۈزىسىدىن ئۇنىڭكى ئاشۇ يۇقىرىدا بىز دەرس قىلىپ ئۆتكەندەك ئاشۇنداق مۇئامىلە قىلىنىدۇ. ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى بىر قانچە ئادەم، يا ئىككى، يا ئۈچ، ياكى ئۇندىن جىق ئادەم ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي ھەممىسى ئوخشاش ھالەتتە ئاشۇنداق ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغدا ھەممىسى نېمە ئېلىنىدۇ؟ قىساسچۇ ئېلىنىدۇ. دەيدۇ. يەنە بەزىلەر ئۇنداق ئېلىنمايدۇ. ئۇنىڭكى ئىچىدە تەكشۈرۈپ، كىم ئاساسەن شۇ باش بولغان، ئۇنىڭدىن قىساس ئېلىنىپ، قالغانلىرىغا ئۇنىڭ تۆلەم تۆلىتىش ۋە ئۇنىڭدىن باشقا جازاچۇ بېرىلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇبەيدۇللا. دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا داۋالىغان ئىدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۆزىنىڭكى ۋاپات بولۇش كېسىلىدە نېمە قىلغان؟ داۋالىدۇق. يەنى لەتتە، بۇ نەچچە قاتار ئۆتتى. يەنى مەجبۇر، يېمىسە ئۇنىماي ئاغزىغا تىقىپ، مۇشۇنداق داۋالىغان نېمە دەيدۇ ئۇنى؟ لەتتە يالۇتتۇ لەت دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى باشلىدى، ھالىتىگە ئىشارەت قىلىپ بىزغا. نېمە دەپ؟ لا تەلۇددۇنى. لا تەلۇددۇنى. بۇ لەتتە يالۇتتۇ دېگەن، مانا بۇ ھېلىقى شەددە يەشۇددۇغا ئوخشاش، يەنى بۇ ھېلىقى نەھى. مېنى مەجبۇر ئاغزىمغا دارىنى قوشۇپ، ئۇنداقچە داۋالىماڭلار. دەپ شۇنداق دېدى. دېگەندىن كېيىن دېدى بۇ ئۇبەيدۇللا دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئائىشەم دېيىش كېرەك. ئائىشەم رىۋايەت قىلغاندىن كېيىن، لېكىن قالە دەپتۇ بۇ ئۇبەيدۇللا دېدى. يەنى ئائىشەم دەپ بەرگەن ئاساسەن دېۋاتىدۇ ئەمدى. دېدۇق بىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇنداق مېنى داۋا مەجبۇر ئاغزىمغا دارىنى تىقىپ، مۇنداق قىلماڭلار دېگەن گېپىدىن، مانا نورمالدا بىر كېسەل ئادەم دارىنىڭ ئۆزىنى ياخشى كۆرمەيدۇ. مۇشۇ سەۋەبتىن بوپتۇ، دەپ ئويلاپ قاپتۇق. مۇشۇنداقچە چۈشىنىپ قاپتۇق. ئۇنداق مېنى مەجبۇر داۋالىماڭلار دېگەندىكىن. بۇ ۋەھىي ئەمەسكەن. ۋەھىي ئەمەس ئوخشايدۇ. نورمال بىر ئادەم كېسەل بولۇپ قالسا، بۇنىڭغا قارىتا ئۇ كېسەل ئادەمنىڭ ئۆزى دارىنى يېمەيدۇ. ئاچچىق، بەتنام ئاشتاق بولغاندىكىن. لاۋزا ئاشتاق بولغاندىكىن. مۇشۇنداق دەپتۇ دېگەندىكىن قايتا ئاشتاق ئاغزىغا تىقىپ ئاشتاق قىپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ھوشىغا كېلىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ألم أنهكم أن تردوني. سىلىنى مەن، مېنى مەجبۇر داۋالاشتىن مەن سىلىنى توسمىدىممۇ؟ قىلماڭ دېمىدىممۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇبەيدۇللا، دېدۇق شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام. كراهية للدواء. سىلىنىڭكى بۇ توسقانلىرى مېنى شۇ دارىنىڭ ئۆزىنى ياخشى كۆرمىگەنلىكنىڭكى سەۋەبىدىن بوپتۇ دېدۇق، دېدۇق. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا، يا، ئۇنداق ئەمەس. مېنىڭكى ئۇ دارىنى ئەمەس. بۇ ئەمدى بۇنداق بولۇشتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرلىشىپ قالغانلىقىنى بۇنى بىلىكلىك. بىلگەندىكى شۇ بىلەن ئۇ بىلگەن، بىلىپ تۇرغان ئادەمنى ئارقىدىن ئاپىرىپ، بۇنىڭكى ئۆزىنى قايتىدىن يەنە ئۇنى ياشىتىمەن دەپ، ئۇنى نېمە قىلىش، داۋالاشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. بۇ توغرىچۇ ئەمەس. ھەم ئېتىقادقىمۇ توغرىچۇ ئەمەس. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ كىم؟ پەيغەمبەر. پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەسلى مۇشۇنداقچۇ مېڭىشچۇ كېرەك. داۋالانماي نېمە قىلىش كېرەك. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەرنىڭ سۈپىتىگە توغرا كەلمىگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ ئۇنى توسقان. توسۇپ ئاندىن كېيىن بۇنى ئۇنىمىغاندىن كېيىن تۆۋەنكىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىچۇ دېگەن. يەنى توغرا ئىش قىلمىدى بۇلار دەپ. نېمە دەپ؟ لا يبقى منكم أحد إلا رد دەپتۇ. مانا سىلىنىڭ ئىچىڭدىن ھېچقانداق بىر كىشى مانا ھايات كۆچۈپ باقىي قالمايدۇ. مەگەرلا بولسا ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ رۇددە. ئاخىرقى ئۆمرىنىڭ ئىچىدە دارىنى ئاغزىغا تىقىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر مۈشكۈللۈككە ئۇچرىشىپ قالىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ۋە مەن قارايمەن دەيدۇ. مەن ھازىر مەن سىلىگە مۇنداق قاراۋاتىمەن. شۇ ھازىر ئاشۇنداق بىر ھالەتكە ئۆمرىنىڭ ئاخىرىدا مۇشۇنداق بولۇشلۇقىنىڭ ئۆزىنى مەن ھازىر كۆرۈۋاتىمەن. ئاللا تائالا كۆرسىتىپ مۇشۇنداق بىلدۈرۈپ قىلدى. لېكىن ئابباس ئۇنداق ئەمەس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپ شۇ چاغدا ئاياللىرى، تۇغقانلىرى، قىزلىرى بار ئەمدى تۇغقان ھەممىسى. ئابباس يوقكەن تاغىسى. چۈنكى بۇ ئابباس شۇ ۋاقىت ئۆزىدە سىلىگە نېمە بولمىغان، شاھىتچى بولمىغانتى دەيدۇ. يەنى شاھىت يوق. يەنى ئۇ ئۇنى قاتناشماپتىكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى يالغۇز بىر ئادەم، بىر ئادەمگە بىر قانچە جامائەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاي داۋالايدۇ، دارى يېسۇن، ئانى ئەكېلىڭلار، مانى ئەكېلىڭلار دەپ تىققاندىن كېيىن، يەنە بىر قانچە ئادەمنىڭ ئۆزى توغرا بولمىغان ئىشنىڭ ئۆزىدە ئۇ يەرگە نېمە قىلىپ قالدى، ئۇلار قاتنىشىپ قالدى. قاتنىشىپ قالغاندىن كېيىن ئاخىرقى ھاياتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە جازالىنىش بولدى. ئەمدى ھېچ بولمىدى دېگەندە، ئەنە شۇنداق دارىسى يېگۈسى كەلمەيدىغان، ئاشۇ بىر ئىش، ئاشۇ دارى دەپ، ئاشۇ تىقىپ، بۇنىڭ ئاغزىنى ئاندىن كېيىن ساقايمايدىغان بىر كېسەل. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ سەۋەبتىن بىر قانچە ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە قىلىپ قېپتۇ، جازالىنىپ قېپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بىر ئادەمنىڭكى ئۆزىنى بىر قانچە ئادەم ئۆلتۈرگەن بولسا، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز دەيدۇ ئىمام بۇخارىي، مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى جازالايمىز دەپ ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭكى مەزمۇننىڭ ئۆزىدىن مۇشۇنداق مەزمۇن، يەنى چۈشەنچە ئالغانچۇ گەپ. ئەمدى بۇ ئىشنىڭ ئۆزىدە جۇمھۇر ئۆلىمالىرىمىز مۇشۇنداق دېسىمۇ، بەزى ئۆلىمالار ئۇنداق قىلمايمىز دېسىمۇ، لېكىن بۇ جۇمھۇر ئۆلىمالىرىنىڭكى يەنە بىر دەلىلى، بىر ئادەمنى ئۆلتۈرۈش ۋە نېمە قىلىشتا جاننىڭ ئۆزى نېمە بولمايدۇ، پارچىلانمايدۇ. مانا مانىڭكى، ما جاننىڭ ئۆزىنى، ما يېرىم جاننىڭ ئۆزىنى ما ئادەم ئۈچتىن بىر ياكى 10 دانە، 10 پارچە بولغان جان بار دېسەك، ما ماددىغا ئوخشاش. ئۇنىڭ بىرىنى ما ئۆلتۈردى، ئانى ئالدى دېگىلى بولمايدۇ. دېگىلى بولمىغاندىكىن، ئۇ چاغدا جاننىڭ ھەممىسى ئورتاق بىر بولغاندىكىن، بۇنى قارىتا ئورتاق بىر قانچە ئادەم ئاشۇنىڭغا مەن ئۇرۇپ ياكى ئوق ئېتىپ ياكى قىلىچ بىلەن ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا، بۇ ئوخشاش جازالىنىدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدىكەن. بۇنىڭكى دەلىلى مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. بابۇل قاسامەتى. بۇ قەسەم قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى قاسامەت دەيدىغان بىر شەكىل قەسەمچۇ ۋۇجۇدقا كېلىپتىكەن. شۇ ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭ ئالدىدا ئەرەب دۇنياسىدا. بۇ قاسامەت دېگەن نېمە بولسا، ئەقسەمە يۇقسىمۇ ئىقسامەن ۋە قاسامەتەن دەپ بۇنىڭدىن چىققان بىر ئىسىم. يەنى نېمە قىلدى؟ ھەلەپە، يەنى قەسەم قىلدى دېگەن نېمە ئۇ؟ گەپ. بۇ قەسەم قىلدى دېگەن گەپ بولغاندىن كېيىن ئەسلى بۇ قەسەم قىلىش. بۇ قەسەمنىڭ ئۆزى قانداق بارلىققا كېلىدۇ دېسە، مەسىلەن، بىر ئادەم بىر يەردە، بىر مەھەللىدە ئۆلگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى قاتىلىنى ئۇققىلى بولمايدۇ. قاتىلنى ئۇققىلى بولمىغاندىن كېيىن كىم ئۆلتۈرگەنلىكىنى ھەممىسى ئىنكار قىلىدۇ. ئىنكار قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ داۋاچى ئادەمنىڭ ئۆزىگە بۇ يەردە قەسەم قىلغۇزىدىغان گەپ. 50 ئادەمنى. 50 ئادەمنى شۇ ئادەم قەسەم قىلىدۇ. يا ھېلىقى مەھەللىدىكى ئىنسانلار، يا ئۇلىمۇ نېمە قىلغان گەپ، ياق، بىز ئۇنى قىلمىدۇق، بىز ئۇنىڭ ئىشىمىز ئۇنداق بىر ئەش يوق، ئۇ ئۇنداق ئادەم بىز ئۆلتۈرىمىز، ئۇقمايمىز دەپ تۇرۇۋالغان گەپ. تۇرۇۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئۇنىڭ دەلىل بولمىغاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ قەسەم قىلغۇزغان گەپ. قەسەم قىلغۇزغاندىن كېيىن ئۇلار دەيدىكى، 50 ئادەم قوپۇپ، بىز بۇنى بىز ئۆلتۈرمىدۇق. ھەم بىزنىڭكى خەبىرىمىز ۋە بىزنىڭكى جامائىتىمىز بۇنى ئۆلتۈرگەننى بىلمىدۇق ھەم ئۆلتۈرمىدى دەيدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇلارغا قىلىنغان تۆھمەت داۋانىڭ ئۆزىگە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا، بۇ مەقتۇلغا قارىتا، مەقتۇلنىڭكى ئەۋلىياسى بولغان ئادەمنىڭ ئۆزىگە دۆلەتنىڭكى خەزىنىسىنىڭكى ئۆزىدىن ئۇ ئادەمگە تۆلەمچۇ بېرىدىغان گەپ. مۇشۇ نېمە دەيدۇ ئۇنى؟ قاسامەت دەيدۇ. نېمە دەيدۇ؟ قاسامەت. ئۇنى ئەمدى قاسامەت دەيدىغان گەپ. ئەمدى قاسامەت دەپ ئاشۇ قەسەم قىلىش ئاشۇ شەكىلدە بولسىمۇ، لېكىن ھازىر ما يەردىكى مەنىڭ ئۆزى قەسەمنىڭكى ئۈستىدىچۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بولىدىغان گەپ. مانا ئادى دەيدۇ، ماۋۇ مەقتۇلنىڭ ئىگىلىرى دەيدۇ، ئۇنىڭ ئادەم چىقىپ، بىز مانا ماشۇ ئادەم ئۆلتۈردى دەيدىغان گەپ. ئۇنىڭ ئىچىدە راست شۇنداق قىلدىمۇ دېگەندىن كېيىن دەلىلى يوق. دەلىلى يوق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا 50 ئادەمنى قوپۇپ، مانا سادىر چىقىدۇ. بۇ قەسەم قىلغان گەپ. جەزمەن مۇشۇ ئۆلتۈردى دەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم ئىقرار قىلىپ قالسا، ئاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئۇنى ئىجرا قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ؟ بۇ قاسامەتنىڭ ئۆزىدە ما ھەدىسى ئاشتاق بولسىمۇ، لېكىن كېيىنكى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا بىر ھۆكۈمنى ئىجرا قىلغۇزۇپ، ئۇنىڭغا قارىتا ئاشتاق جازالايمىزمۇ يا قانداق قىلىمىز دېگەنلەرنىڭ ئوتتۇرىسىدا بۇنىڭدا ئۆلىمالىرىمىزدا ئوتتۇرا ئىختىلاپ باركەن. ئۆلىمالىرىمىز بەزىسى بۇنى ئەمەل قىلمايمىز. بۇ بۇرۇنقى بىر ئىشقا كىرىپ قالدى. ئۇنداقمۇ ئىش بولامدۇ؟ چۈنكى قەسەم قىل دېسەك، قەسەم دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ئادەم كۆزى بىلەن كۆرۈپ، رەسمىي ئۇقۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم مۇشۇنداق دەپ قەسەم قىلغان گەپ. مانا بۇ 50 ئادەمنىڭ كۆزى ئەكەلسەكمۇ، ئۇ ئادەم ھەرقانچە قەسەم قىلسىمۇ، بۇ قەسەمنىڭكى ئۆزى ئۇنى كۆرمىگەندىن كېيىن قانداق قىلىپ ئۇ ئادەمنىڭ قەسىمىنى، ئۇنى ھېسابقا ئېلىپ، مانا بۇ ئادەم قەسەم قىلدى دەپ ئۇنى تۇتۇپ ئاپىرىپ سولاپ ياكى دىيەت تۆكۈتۈپ مۇنداق قىلىمىز. بۇ مۇۋاپىقچۇ بولمايدۇ دەپ، مانا سەلەپلەرنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر قانچە كۆزگە، يەنى كۆز قاراشقا ئىگە بوپتىكەن. ۋە دېدى ئەشئەس قەيس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شاھىداكە ئەۋ يەمىنۇھۇ دەپتۇ. پەيغەمبەر شۇنداق دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر ئادەم يەنە بىر ئادەم مۇشۇنداق ئۆلتۈرۈۋەتتى. بۇ مېنى بالامنى ئوقۇۋەتتى، ئانداق قىلىۋەتتى دەپ كەلگەندىكىن، يا بۇنىڭغا سەن، يا سەن نېمە قىلىشىڭ كېرەك؟ بۇنىڭغا ئىككى دانە گۇۋاھ كەلتۈرۈشۈڭ كېرەك. ياكى بولمايدۇ، ما نېمىنىڭكى، ما جاۋابكارنىڭكى قەسىمى لازىم. دەپ مۇشۇنداق دەپتىكەن. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئادەمنىڭكى ئۆلتۈرگەنلىكىنى رەسمىي ئۇ شاھىت قىلالمىغاندىكىن، ئۇ چاغدا نېمە قەسەم كېرەك دېگەندىكىن، بۇ يەردە نېمە كېرەككەن مۇشۇنداق قەسەمچۇ قىلساقچۇ بولىدىكەن، بۇ قاسامەت بولىدۇ، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىبن ئەبى مۇلەيكە، لەم يۇقىت بىھا مۇئاۋىيەتۇ دەيدۇ. مېنى قىساس ئالمىغان ئىدى، بۇ قاسامەت بىلەن سابىت بولغان ئاشۇ ھۆكۈم بىلەن مۇئاۋىيە رازىياللاھۇ ئەنھۇ قىساسچۇ ئالمىغان. يەنى، مەسىلەن، 40، 50 بىر قانچە ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق قەسەم قىلىپ، ما ئادەم ئۆلتۈردى دېگەنلىكنىڭ ئۆزىگە ئاشتاق دېسىمۇ، بۇنى قارىتىپ، ھە، بۇنى ئۆلتۈرۈڭلار دېگەن بۇنداق بىر قىساس ئېلىش ئۈچۈن قىلمىغان. بۇنىڭغا ھۆكۈمنى ئىجرا قىلمىغان دەيدۇ. تۆۋەندە دەيدۇ، نېمىشقا دېگەنلىكىنى. ۋە يازدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، ئەدى ئىبن ئەرتەئە دېگەن ئادەمگە، مانا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ھەممىمىزگە مەلۇم. ئەسلى خۇلىپا راشىدنىڭ ئۆزى، مانا ئۆلىمالىرىمىزنىڭكى، مۇسۇلمانلارنىڭ بىر ئىتتىپاق قىلغان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا، مانا تۆت، ئەبۇ بەكىر، ئۆمەر، ئوسمان، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ئۆتۈپ كەتكەندىن كېيىن، مۇئاۋىيە خانىدانلىقى قۇرۇلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۆلۈپ كېتىدۇ، ئوغلى ئۆلۈپ كېتىدۇ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ تاغىسى بۇ يەرگە چىقىپ، ئاندىن كېيىن تاغىسى ھىشام دېمۇ، شۇنىڭكى ئوغلى بولۇپ، ئاندىن كېيىن ئۆمەر ئىبن ئابدۇل ئەزىز دېگەن بەشىنچى خەلىپە دەپ، بۇ ئادەم 2.5 يىلمۇ، 5 يىل خىلاپەت بولىدۇ. ئاجايىپ ئادالەت بىر خىل، ئاشۇ خۇلەپا راشىدىنكى شەكىل بويىچە ئاشۇ نېمە قىلىدۇ، ھاكىمىيەت سۈرىدۇ. سۈرگەندىن كېيىن ئۆلىمالىرىمىز بۇنى خۇلەپا راشىدىنىڭ بەشىنچىسى دەپ نېمە ئالغان، نامچۇ ئالغان. نام ئالغاندىن كېيىن شۇڭا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، ئىمام بۇخارىيدەك ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭ كىتابىدا مۇشۇ ئادەم مۇشتاق قىلدى دەپ ئالاھىدە دەلىل قىلىپ، بۇنىچۇ ئېلىقلىق ئەمدى. شۇنىڭ بىلەن ۋە بولغان ئىدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز بۇ ئەدى ئىبنى ئەرتە دېگەن ئادەمنى بەسرىگە نېمە قىپتىكەن؟ ئەمىر قىپتىكەن، ۋالىي قىپتىكەن. مانا بىر ئۆلتۈرۈلگەن ئادەملىك تېپىلىپتۇ، ئۇنى بىر ئۆيدە، مانا سېرىق ياغ ساتىدىغان ئادەملەرنىڭكى ئۆيلىرىدىن. سەممان دېگەن، سەمىن دېگەن نېمە ئۇ؟ سېرىق ياغ. سېرىق ياغ ساتىدىغان ئادەملەرنىڭكى بىر ئۆيدە بىر ئادەمنى ئۆلتۈرگەن بىر ئادەم تېپىلىپتۇ. ئۇنىڭكى كىم ئۆلتۈرگەن ئۇقماپتۇ. كىم ئۆلتۈرگەن ئۇقماپتۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مانا، خەت يېزىپ، «إن وجد أصحاب بينة». ئەگەر بۇ ئۆلتۈرگەن ئادەمنىڭكى ئىگىلىرى ھۆججەتنى تاپسا، ھۆججەت بويىچە مۇئامىلە قىلىمىز. ھۆججەت بويىچە. يا گۇۋاھلىق بېرىدۇ، يا رەسمىي ئۇ ئۆلتۈرگەن ئادەم ئىقرار قىلىدۇ. مانا مۇشتاق بولسا، ئۇنى ئاشتاق قىلىمىز. ئاشتاق قىل. ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇنداقچۇ بولماي، ئۇنىڭغا گۇۋاھ يوق، نېمە، ھۆججەت، پاكىتچۇ، دەلىلچۇ يوق. ئۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭىزدا سەن ئادەملەرگە زۇلۇم قىلما. يەنى ئادەم زۇلۇم قىلمىغىكىن، بۇ ئادەمنىڭكى گۇۋاھلىق بېرىدىغان يا شاھىتى يوق، يا ئىقرار قىلمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئاپىرىپ 40 ئادەمنى ئۆزى مۇشۇ يەردە قەسەم قىلغۇزۇپ، مانا ئاندىن كېيىن پالان قىلدى يا قىلمىدى دەپ، شۇ بويىچە ئۇنداق قىلما، بۇنداق قىلساڭ ئۇ زۇلۇم بولۇپ قالىدۇ، دەپ توسۇپتىكەن. چۈنكى بۇنداق بىر ئىش، مۇشۇنداق، ئۇنى كىم ئۆلتۈرگەنلىكى ئۇققىلى بولمايدىغان، بىر مەھەللىدە، بىر جامائەتتە، ئۇ چاغدا كىم ئۆلتۈرگەنلىكى ئۇققىلى بولمايدىغان بۇنداق بىر مەسىلىنىڭ ئۆزى ھۆكۈم قىلىنمايدۇ، بۇ مەسىلىگە قىيامەتكە ھۆكۈم قىلىنمايدۇ. قىيامەت مۇشۇنداق كېتىدۇ دەيدۇ. دۇنيادا ھازىر شۇنداق. كىمنىڭكى ئۆلتۈرگەنلىكى ھازىر ئۇقمىغان بولسىمۇ، مەسىلەن، كاپىر ھاكىمىيەتنىڭ ئۆزىدىمۇ، بۇنىڭ نەدە ئىكەنلىكىنى ئۇقالمىغان بولسا، ھېچكىم ھۆكۈم قىلمايدۇ، ھېچقانداق بىر ھاكىمىيەت. قاچانكى ئۇنىڭغا دەلىل، پاكىت سابىت بولسا، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇ؟ شۇنىڭغا قاراپ ئانا ھۆكۈم قىلىدۇ. ئۇ چاغدا ما ئادەمنى ئا مەھەللىدە تېپتۇق، ما ئادەمنى ما جامائەتنىڭ ئىچىدە تېپتۇق، يا بولمىسا ما ئادەمنىڭ ئۆزىنى پالانى كەسىپلەرنىڭكى ئىچىدىكى تۇرۇۋاتقان ئادەملەرنىڭ ئىچىدە تېپتۇق، چارۋىچى يا دېھقان يا موزدۇز ياكى قاسساپنىڭ نېمىسى تېپتۇق. شۇ ئادەمنىڭ ئۆزىدىن مانىكى ياكى بىز كۆرمىدۇق ياكى كۆردۇق دەيدىغاننىڭ ئۆزىگە قەسەم قىلغۇزۇشىمىز كېرەك دېگەن ئىشچۇ بولمايدۇ. ئۇنداقچۇ بولمايدۇ دەپتۇ. بۇنى بولمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. بۇشەير ئىبنى يەساردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ بۇشەير. جەزمەن بىر ئادەم، ئەنسار قەبىلىسىدىن بولغان بىر ئادەم دېيىلىدۇ ئۇنىڭغا سەھل ئىبنى ئەبى ھەسمە دېيىلىدىغان بىر ئادەم خەۋەر بەردى. بۇ ئادەم شۇ ھېلىقى نېمىگە، بۇشەيرگە. شۇنداق دەپكى، ئۇ ئادەمنىڭكى قومىدا بولغان بىر قانچە نەپەر ئادەم ماڭدىلار، ئۇلار خەيبەرگىچۇ ماڭدى. ئەمدى خەيبەرگە ماڭدى دېگەن، بۇ بىر قانچە ئۇ يەردە ئۆتۈپ كەتتى بۇ. ئەمدى خەيبەرگە يۈرۈپ، مەدىنە بىلەن خەيبەرنىڭ ئارىلىقى 200 كىلومېتىر ئەتراپىدا. ماڭدى. ماڭغاندىن كېيىن ئۇلار شۇ خەيبەرگە كېلىپ، ھەر بىرى ئۆزىنىڭ ئىشىنى قىلىمىز دەپ ئايرىم-ئايرىم ئايرىلىپ كېتىپتۇ. بۇنى ئۈچ ئادەم، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا تۆۋەندە ھەم چىقىدۇ، ھەم باشقا رىۋايەت قىلىپ ئۈچ ئادەم. نېمىنىكى، مەسئۇد دېگەن ئادەمنىكى ھۇۋەيسى، ھامىسەمۇ بىر ئىككى بالىسى، ئاندىن كېيىن بۇنىڭ تاغىسى. ئۈچى بېرىپ، ئۇ يەردىن ئۆزىدە ئۈچى ئايرىم-ئايرىم ئايرىلىپ كېتىدۇ، ئىشىمىزنى قىلىمىز دەپ. ئۇ يەرگە كېلىپ ئايرىلىپ كېتىدۇ. ۋە تاپتىلار ئۇلار، ئۇلار ئۆزلىرىنىڭكى بىرىنى مەقتۇل تاپتى. ئاندىن كېيىن ئىشىمىزنى تۈگىتىپ، ئايا بىز ئۇچقۇچىمىز دەپ كەلگەندىن كېيىن قاراپ بارىپ بىز يوق، ئۇ يەرگە بارسا ئۇ ئۆلۈك. ئۆلۈك ئەمدى خەيبەرنىڭ ئۆزى. ئاشۇنداق بولغاندىن كېيىن دېدىلەر ئۇلار. ئاندا بىر كىشىكى تېپىلدى ئۇلارنىڭ ئىچىدە. تېپىلغان كىشى ئۈچۈن دېدى، قەتەلتۇم ساھىبەنا دەپتۇ. ئۇلارنىڭ ئىچىدە تېپىلغان كىشىگە ئۇلار دەپتىكى، كىم ئۇ خەيبەر تۇرغان، خەيبەرنىڭ ئەتراپى، شۇ ئۆلۈكنىڭ ئەتراپى تۇرغان يەھۇدلارغا دېگەن گەپ. سىلەر بىزنىڭ ساھىبىمىزنى ئۆلتۈرۈپسىلەر دەپتۇ. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ما قەتەلنا ۋە لا ئەلىمنا قاتىلەن دەپتۇ. ياكى بولمايدۇ. ئاشۇ ئۈچ ئادەمنىڭكى بىرسىنى ئۆلتۈرگەندىكى شۇ ئۈچ ئادەمنىڭكى، ئاشۇ مەقتۇلنىڭكى ئىگىسى ئۈچ ئادەمنىڭ بىرسىگە دەپتۇ. بىزنىڭ ساھىبىمىزنى سىلەر ئۆلتۈردۈڭلار دەپتۇ. دېگەندىكى، ياق، بىز ئۆلتۈرمىدۇق، ھەم بىز بۇنى بىلمەيمىز دەپتۇ. دېگەندىكى شۇڭا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قېشىغا كېلىپ دەپتۇ ئۇلار. يا رەسۇلۇللا، بىز مۇشۇنداق خەيبەرگە ماڭغانتۇق. ئەمدى ھېلىقى، ئاشۇ ئۈچەيلەننىڭ ئىككىسى قېلىپ قالدى، ئىككىسى، بىرسى يەنە ئىككىسى كېلىپ. شۇڭا بىزدىكى بىرىمىزنى ئۇ يەردە مەقتۇل تاپتۇق، ئۆلتۈرۈلگەن تاپتۇق. دېگەندىكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغ دەپتۇ. ئەل كۇبرا، ئەل كۇبرا دەپتۇ. چوڭدىن باشلا گەپنى، چوڭدىن باشلا دەپتۇ. شۇ ۋاقىت ئۆزىدە، ئىككىسىنىڭ ئىچىدە كىچىك بىرسى باركەن. سەل ياشكەن ئۇ. ئۇنىڭ چوڭى يەنە بىرسى باركەن. ئۇ گەپ قىلىشتىن بۇرۇن ئالدىراڭغا قىلىپ، مۇشۇنداق دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن چۈشتۈڭ كىچىك. ئۇنداق بولغاندا چوڭدىن باشلىسۇن دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا. مېنى كەلتۈرەلەمسىلەر؟ ئۇنى ئۆلتۈرگەن ئادەمگە بىر ھۆججەتنى كەلتۈرەلەمسىلەر؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، ما لەنا بەييىنەتۇن. بىزنىڭ ھۆججىتىمىز يوق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەيەھلىفۇنە دەپتۇ. ئۇنداق بولسا قەسەم قىلامدۇ ئۇلار دەپتۇ. يەنى ئۇلار دېگەن كىم ئۇ؟ يەنى يەھۇدىيلار. قەسەم قىلامدۇ دېمىسە؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، لا نەرزا بىئەيمانىل يەھۇد. بىز رازى بولمايمىز، يەھۇدىينىڭكى قەسەمگە رازى بولمايمىز. ئۇ يەھۇدىينىڭكى ئۇ نېمىسىگە، قەسەمگە رازى بولغىلى بولامدۇ، ئىشەنگىلى بولامدۇ ئۇلارغا؟ ئۇ خىيانەتچى، كاززاپ، ئالدامچى تۇرسا. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مېنى ياخشى كۆرمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئۆلتۈرگەن ئادەمنىڭكى قېنىنى يوق قىلىۋېتىشنىڭ ئۆزىنى ياخشى كۆرمىدى. ياخشى كۆرمەي، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئۆلتۈرگەن ئادەمگە نىسبەتەن مانا سەدىقە تۆگىسىدىن 100 دانە تۆگىچۇ بەرگەنتى. دۆلەت خەزىنىسى بېرىپتۇ. ئەمدى ئۇنى ئادا بىز ئۇقمايمىز دېدى. يەھۇدىيلارنىڭكى بىز ئۇلار قوپۇپ نېمە بىز ئىشەنمەيمىز دېدى. دېگەن قانداق قىلىش كېرەك بۇنى؟ ھۆكۈم قىلغىلى بولمايدۇ. قىلمىغىلى بولمىغاندىكىن ئەمدى ھېچ بولمىسا بۇنىڭ قېنى بىكار كەتمىسۇن دەپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلامىي دۆلەتنىڭ ئىگىسى بولغاندىكىن، دۆلەت خەزىنىسىنىڭ ئۆزىدىن، يەنى سەدىقىدىن كەلدى دېگەن گەپ، شۇ ئۇ يەر بۇ يەردىن كەلگەن خەير ئېھسان دۆلەت تەرىپىدىن يىغىپ ئەكەلگەن نېمىلەر. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ ئۈچۈن 100 دانە تۆگىنىڭ ئۆزىنى شۇ ئۆلتۈرۈلگەن ئادەم تۇغقانلىرىغا بېرىدىغان گەپ. مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ ئۇلار مانا يەھۇدىي قەسەم قىلسۇن دېسە، قەسەم ئۇنىماپتىكەن. يەنى قەسەمگە ئىجراچۇ قىلىنماپتىكەن. دېدى بۇ ھەججاج ئىبن ئەبى ئوسمان. ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ رەجا، بۇ كىشى بولسا ئالى ئەبى قالابىدىن. بۇ ئەبى قالابىنىڭكى بالىۋاقىلىرى، ئالىسى ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا، دەيدۇ ئەبۇ قالابە. شۇنداق دەپكى، جەزمەن ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، مەن ئاشكارا قىلدى، بۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ئۆزىنىڭكى ئولتۇرىدىغان تاختاينىڭ ئۆزىنى بىر كۈنى ئادەملەرگە ئاشكارا قىلدى. ئەمدى سەرىر دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئادەم ئولتۇرغان بىر نېمە كارىۋات بولىدۇ، ئېسىل پادىشاھلارنىڭكى شۇ ۋاقىت ئۆزى دېگىنى شۇ. ئۇ چاغدا بۇنىڭكى ئولتۇرغان پادىشاھ شۇ خەلىپىنىڭ ئولتۇرغان ئايرىم بىر يېرى بار. شۇنىڭ ئىچىدە بۇ يەردە ساپادا ئولتۇرغان گەپ. ئولتۇرغاندىن كېيىن بۇنى خەق كۆرمەيدۇ ئەمدى. قانداق بولدى؟ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز بىر كۈنى خەقنىڭ داۋاسىنى ئاڭلايمەن دەپ، ئۇ سېرىنىڭكى ئۆزىنى سىرتقا ئەكېتىپتۇ. ئۆيىنىڭكى شۇ تۇرۇۋاتقان ئاشۇ ئۆزىنىڭكى ئاشۇ مەھكىمىسىنىڭ يا بىر يېرىنىڭ ئۆزىگە، بۇ يەر خەق ئۈركۈپ تۇرغان بىر يەرگە ئەكېتىپ چىقىپتۇ. ھەممە ئادەم كۆزىتىپتۇ. كۆزىتىپ شۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەمگە ئوچۇق ئاشكارا مۇشۇنداق قىلىمەن، خەقنىڭ داۋاسىنى سورايمەن دەپ. ئاندىن كېيىن رۇخسەت بەردى. مانا ئۇلارغا، مانا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رۇخسەت بەرگەندىن كېيىن ئۇلار شۇ ھېلىقى نېمىنىڭكى قېشىغا، يەنى ئاشكارا قويغان، ئاشۇ ھېلىقى كارىۋاتنىڭ كاشىغا ئۇ ئادەمنى نېمە قىلدى؟ كىردى. كىرگەندىن كېيىن شۇڭا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز دەپتۇ، قاسامەت ھەققىدە سىلەر نېمە دەيسىلەر؟ مانا قاسامەت دەپ بىر نېمە بار، بۇ نەرسە كېرەككە شۇڭا ھۆكۈم قىلىمىزمۇ، قانداق قىلىمىز، بۇنى نېمە دەپ چۈشىنىسىلەر؟ دېگەندىكىن شۇنىڭ بىلەن دەپتۇ. دېدى ئەبۇ قىلابە، دېدۇق بىز، ئەل قاسامە ئەل قەۋت بىھا ھەققۇن دەپتۇ. قاسامەت دېگەن، يەنى ئاشۇنداق قەسەم قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇنداق ھېلىقى قىلىنمىغان ۋاقىتتا قاتىلنىڭ ئۆزىنى، بۇ قىلىشنىڭ ئۆزى قىساستۇر. كى بۇ قىساستا باردۇر قاسامەت نېمە ھەق بار. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق كۆرمىسىمۇ ئاشۇنداق ئەللىك بىر قانچە ئادەمنىڭ ئۆزى قەسەم قىلىپ ئاشۇنداق، ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا بۇنى ئىجرا قىلىش كېرەك. بۇنى قارىتا ئۇنىڭ ھۆكۈم سابىت بولىدۇ. ئۇنى قارىتا ئاندىن كېيىن شۇ داۋاچى ئادەمنىڭكى ھەققى بۇ يەردە ئۆتۈپ قالىدۇ. شۇ بويىچە ھۆكۈم قىلىمىز. ئۇنى ئەمەل قىلمىساق بولمايدۇ دەپتۇ. ئۇ جەزمەن مېنى قىساس ئالغان ئىدى. مېنى شۇ قاسامەتتىن خۇلپا راشىدلار، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار دېگەندىن كېيىن مۇشتا دەپتۇ قالغان كىرگەن جامائەت ئەمدى. دېگەندىن كېيىن دېدى مەن ئۈچۈن شۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، نېمە دەيسەن يا ئەبا قىلابە دەپتۇ. ئەمدى ئەبا قىلابە دېگەن ئادەم ئۆزى بىر ئالىم ياكى مۇجتەھىد دەرىجىدە نېمە بولمىسۇن، كاتتا بىر سالىھ بىر ئادەمكەن. شۇڭا ما گەپنى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ئالىم ئاشتاق دېسۇن، ما ئادەم ئۇنداق دېيىشنىڭ ئۆزى ئالاھىدە ھۆرمىتى باركەن. ھۆرمىتى بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇنداق دەپتۇ. يا ئەبا قىلابە، سەن بۇ توغرا نېمە دەيسەن؟ دەپ ئاندىن كېيىن ۋە تىكلىدى ئۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز مېنى ئادەملەرگە تىكلىدى. يەنى ئادەملەرگە تىكلىدى دېگەن گەپ، مەن ئانىڭكى ئارقىسىدىن، ھېلىقى كارىۋاتنىڭ، ھېلىقى ئولتۇرغان كارىۋات ئارقىسىدا يا يېنىدا، شۇنىڭ بىلەن مېنى تىكلەپ ئالدىغا ئەچىقىپ، كۆردۈڭمۇ ئەبا قىلابە ئەكەل دەپ، مېنى سەن بۇنى نېمە دەپ چۈشىنىسەن دەپ ئاشۇنداق دەپتۇ. يەنى دېمەك، ئەبۇ قىلابىنىڭ ناھايىتى كاتتا بىر ئادەم ئىكەنلىكىنى بۇ يەردە ئۆزى ئىسپاتلاش. دېگەندىن كېيىن دېدىم مەن، يا ئەمىرۇل مۆمىنىن، ئىندەكە رۇئۇسۇل ئەجداد ۋە ئەشرافۇل ئەرەب. سېنىڭ ھۇزۇرلىرىدا مانا ئەسكەرلەرنىڭكى باشلىرى ۋە ئەرەبلەرنىڭ كاتتىلىرى بار. ھازىر سېنىڭ ئەتراپىڭدا مۇشۇنداق ئادەملەر كىردى. ئۇ يەر، بۇ يەردە ئەجداد دەپ، ھەر بىر يەردىكى جۇند دەپ، يەنى ھازىرقى دىۋىزىيە دەيمىز خىتايچە ئەمدى. پولكوۋنىك دېگەنلىكتەك. مانا ئاشۇ بىر گۇرۇپ شەكلىدە ئاشۇنداق قىلىدىغان بىر گۇرۇپنى قىلدۇرۇپتىكەن. مەسىلەن، ئىراق، شام، پەلەستىن دېگەنلىكتەك. شۇنىڭكى ئۆزىگە ھەر بىرىگە بىر باش مەسئۇل قىلىپتىكەن. ئۇنى نېمە دەيدىكەن ئۇنى؟ رۇئۇسۇل ئەجناد دەپ ئاتايدىكەن. يەنى شۇ چاغدا گېنېراللار. ھەر بىر يەنى گېنېرالنىڭ ئۆزى يەنە سېنىڭ قاشلىرىدا بار. شۇنداق ئەرەبلەرنىڭكى كاتتىلىرى ئىكەن، مانا ئەرەب مىللىتىدىن چىققان كاتتا-كاتتا ئالىملىرى بار. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئادەم بار. تۇرۇپ شۇندىن سورىسا بولدى. ئەمدى خەۋەر بەرسىلە، دەپ باقسىلە. ئەگەر جەزمەن 50 ئادەم ئۇلاردىن، مانا، گۇۋاھلىق بەرسە، بىر ئادەمنىڭكى پاك. پاك بىر ئادەم گۇۋاھلىق بەرسە، مانا، دىمەشقتە. دىمەشقتە نېمە بوپتۇ؟ مانا، گۇۋاھلىق بېرىپتۇكى، جەزمەن بۇ ئادەم ئۆزى زىنا قىلدى. مانا، 50 ئادەم قوپۇپ، مۇشۇ يەردە ھازىر ئاشۇ كاتتا ئادەمنىڭ ئۆزى كۆرمەي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دىمەشقتە بىر ئادەم، پاكىز بىر ئادەم، ئىپپەتلىك ئۇنداق قىلمىغان ئادەم زىنا قىلدى دېسە، قانداق قىلىلا دەپتۇ. لېكىن بۇ گۇۋاھ بېرىدىغان ئادەم ئۇنى كۆرمەپتۇ. كۆرمەي مۇشتاق گۇۋاھلىق بەرسە قانداق قىلىلا؟ ئايا بولامسىلەر؟ ئۇ ئادەمنى رەجىم قىلاملا دەپتۇ. رەجىم قىلاملا دېگەندىن كېيىن دېدى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، ياق، رەجىم قىلمايمەن ئۇنى دېگەندىن كېيىن دېدىم مەن. خەۋەر بەرسىلە، دەپ باقسىلە. ئەگەر ئۇلارنىڭ ئىچىدىن 50 ئادەم گۇۋاھلىق بەرسە، بىر ئادەمنىڭكى، مانا، پاك، مۇھسەن. بىر ئادەمگە ھىمس دېگەن، مانا ھىمس دەيدۇ، سۇرىيەنىڭكى بىر مۇھىم چوڭ بىر شەھىرى. شۇ شەھەردە بىر ئادەمگە جەزمەن بۇ ئادەم ئوغرىلىق قىلدى دەپتۇ. ئۇ ئادەم، ئۇ ئادەمنى كۆرمەپتۇ. كۆرمەي تۇرۇپ مۇشۇنداق گۇۋاھ بەرسە، سىلەر ئۇنىڭكى قولىنى كېسەملا، لېكىن ئۇلار ئۇنى نېمە قىلمىغان، كۆرمەي تۇرۇپ مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكىن ئۇ ئۆمەر ئابدۇلئەزىزگە، ياق، مەن ئۇنىڭ قولىنى كەسمەيمەن دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن دېدىم مەن دەيدۇ ئەبۇ قىلابە دېگەن ئادەم. قەسەم ئاللاغىكى، مانا ئۆلتۈرمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر كىشىنى ھەرگىز پەقەت ئۈچ خىل ئىشنىڭكى بىرسى بولغان ۋاقتىمىزدا ئۆلتۈردى. يەنى جازانى ئۈچۈن يۈرگۈزدى قاتىلغا. ئۇ قاۋۇ؟ رەجۇلۇن قەتەلە بىجەرىرەتى نەپسىھى پەقۇتىلە. يەنى بىر ئادەم ئۆلتۈردى، بۇ ئادەم ئۆزىنىڭكى نەپسىنىڭكى خالىسى بىلەن، يەنى ئۆز ئىختىيارى بىلەن ئۆزى بىر ئادەم نېمە قىلمايدۇ، يەنە بىر ئادەم نېمە قىلدى، ئۇ ئۆلتۈردى. ئۆلتۈرگەندىن كېيىن ئۇ ئادەم ئۆلۈپ قالدى. مانا ئۆلۈپ قالغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇنى كۆرگەندىن كېيىن پەيغەمبەر بۇنىڭدىن قىساس ئېلىش ئۈچۈن بۇنىڭ بىلەن نېمە قىلغان ئۇنى، ئۇنى قىساس ئېلىش ئۈچۈن جازالىنىش ئۈچۈن ئۇ جازالاپ ئۇنى ئۆلتۈرگەن. ياكى بىر ئادەمكى زىنا قىلدى ئۇ ئادەم ئېھساندىن كېيىن. يەنى بىر قاتار توي قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم مۇشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ ئۆلتۈردى. ياكى بىر ئادەمكى مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە چىقتى؟ قارشى چىقتى. ئاللا، ئاللا رەسۇلىغا ئىتتىپاق كېلىپ بىر يەرگە ئىسلام دۆلەت قارشى چىقىپ، مانا ئىسلام دۆلەتنىڭ ئەمىر ئۇمارالىرى ۋە خەلىپىلىرىنىڭ ئۆزىگە باشقىسىغا بويسۇنماي، ئۇنىڭ قارشى ھۇجۇم قىلدى. ئىسلام ھاكىمىيەتنى ئۆرۈۋاتىمەن، ئانداق قىلىۋاتىمەن، بۆلىمەن دەپ. مانا مۇشۇنداق ئىش بولۇپ قالسا، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قارىتا، ئاندىن بۇنى ئۆلتۈردى. ۋە ئىسلام دىنىدىن نېمە قىلدى؟ ياندى. مانا ئاشۇ ئۇراين نېمىسى شۇ. دېگەندىن كېيىن دېدى ھېلىقى. ئەمدى ئەبۇ قىلابە شۇنداق دەپتۇ، ئالا، ئۇنى ئىجرا قىلىمىز دەپتۇ قەسەمگە ئاساسەن. ئەبۇ قىلابە ياق، ئۇنداق قىلمايمىز دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى قوم، ئەمدى ئۇ گېپى ۋاي قىلىمىز دېگەن قوم. ئەۋەلەيسە قەد ھەددەسە ئەنەس مالىك. ئايا، مانا ئەنەس ئىبن مالىك جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى كەسكەن ئىدى. مانا بۇ نېمىدە ئوغرىلىق قىلغاندا، ئوغرىلىق قىلىشتا ۋە كىشىلەرنىڭ كۆزلىرىنى ئويغان ئىدى. ئاندىن كېيىن ئۇلارنى مانا نېمىدە قۇياشنىڭكى ئاپتاپقا تاشلىۋاتقان ئەمەسمىدى؟ مانا ئەنەس بىزگە مۇشۇنداق قىلىپ بەرگەن ئەمەسمىدى؟ مانا مۇشۇ قىلىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭغا ھۆكۈم قىلدى ئەمەسمۇ؟ ئەنەس بىزگە مۇشۇنداق دەپ بەرگەنتىغۇ دېسە، ئۇ چاغدا دېدىم. مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھېلىسى مەن سىلەرگە مۇنداق دەپ بېرەي. سىلەر كالتە-كالتە ئوقۇپسىلەر، مەن تەپسىلىي دەپ بېرەي بۇ ئىشنىڭ نېمە ئىش بولغانلىقىنى. مانا ھېلىسى بايان قىلىپ بەردى دەيدۇ ئەبۇ قىلابە ماڭا ئەنەس. شۇنداق دەپتىكى، جەزمەن ئۇكەل، ئۇكەل قەبىلىسىدىن بولغان سەككىز نەپەر ئادەم بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى مۇسۇلمان بولۇپ. كەلدى، كەلگەندىن كېيىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئىسلامغا بەيئەت قىلدى. ۋوي، بىز مۇسۇلمان بولدۇق دەپ. شۇنىڭ بىلەن تۇردى، تۇرغاندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مۇۋاپىق كەلمىدى. ئۇلار شۇ مەدىنەنىڭ زېمىنىغا شۇ مۇۋاپىق كەلمىدى تەبىئىتى. يەنى ياراشمىدى. يەھلىدى. ھېلىقى باشقا يەردىن كەلگەندىن كېيىن مەدىنەنىڭ زېمىنى بىر قاتار نېمە ئىكەن؟ كەلمىدى، ئاغرىپ قالدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن كېسەل بولۇپ كەتتى، ئۇلارنىڭ بەدەنلىرى كېسەل بولدى. كېسەل بولغاندىن كېيىن بۇلار بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شىكايەت قىلدى، شىكايەت قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئۇنداق بولسا چىقمامسىلەر؟ بىزنىڭكى، مانا، ئۆزىنىڭكى تۆگىسىنى باققان بىر رائىي بار، پەتىش بار. ئاشۇ چىقمامسىلەر؟ چىقىپ، بۇنىڭكى سۈتلىرى ۋە سۈيدۈكلىرى يەتمەمسىلەر؟ شۇنى ئىچمەمسىلەر ئۇنى؟ پايدا قىلىدۇ دەپتۇ. مانا ئايتى مۇنداق ئەمدى. دېگەندىكىن دېدى، ۋاي شۇنداق قىلدى دېدى. ئاندىن كېيىن بۇلار ئۇنى ئۇ يەرگە نېمە قىلدى؟ چىقتى، چىققاندىن كېيىن ئۇ تۆگىنىڭكى سۈتلىرى ۋە سۈيدۈكلىرىنى ئىچتى. ئىچكەندىن كېيىن ئاندىن كېيىن ساغلام ساقايدى. ساقايغاندىن كېيىن شۇڭا بېشىغا بۇ قورسىقى جىن كىرىپ، شۇڭا ئىسلام دىنى يېنىپ، ئاندىن قانداق قىلدى ئۇلار؟ ئۇلار ئۆلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، شۇ ھېلىقى پادىچىسىنى ۋە ھايداپ قوغلاپ ئېلىپ كەتتى، ئۇ تۆگىلەرنى قوغلاپ ئېلىپ كەتتى. ئېلىپ كەتتى. ئېلىپ كەتكەندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئارقىدا ئىز قوغلاپ، بىر ئادەمنى قوشۇنچە ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن ئۇلارنىچۇ تېپىلدى. يەنى تۇتۇلدى. شۇڭا ئۇلارنىچۇ كەلتۈرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى بۇيرۇپ، ئۇلارنىڭ قوللىرىنى ۋە پۇتلىرىنى كېسىلدى. ۋە ئۇلارنىڭكى، مانا، قولىنى كېسىلدى. ۋە ئۇلارنىڭ كۆزىنى ئويدى. ئاندىن كېيىن ئۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قۇياشقا تاشلىۋەتتى، يەنى ھەررە تاشقا تاشلىۋەتتى، ئۆلسۇن دەپ. ھەتتا ئۇلار ئۆلدى. دېدىم مەن، ۋە ئەييۇ شەيئىن، ئەمدى ما ئەبۇ قىلابنىڭ گېپى. دېدىم، قانداق بىر شەي ئەڭ قاتتىق بولىدۇ؟ مانا مۇشۇلارنىڭكى قىلغان نەرسىدىن. مانا مۇشۇلارنىڭ قىلغان نەرسىنى بۇنىڭدىن ئۆتە قاتتىق ئاجايىپ قورقۇنچ بىر نەرسە بارمۇ؟ قانداق دېسە، مانا بۇ ئىسلام دىنىدىن ياندى. مۇرتەت بولدى. مۇرتەت بولۇشى بىرلىكتە بۇلار مانا ھېلىقى رائىينىڭ ئۆزىنى، ھېلىقى پادىشاھ بېكار-بېكار ئۆلتۈرۈۋەتتى. ئۇنىڭدىن كېيىن ئۆچ، ئۇنىڭدىن كېيىن تۆگىنى ئېلىپ قېچىپ كەتتى. ئۇلار ئۆلتۈرۈشنىڭ ئۆزىدە، رائىينىڭ ئۆزىنى، ئۇنىڭ پۇت-قولىنى كېسىپ، ئاشۇنىڭكى، كۆزىنى ئويۇپ ئۆلتۈرۈپتىكەن. شۇ پېتىم تاشلاپ قويۇپ يېرىم جان قىلىپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قىساس ئېلىش ئۈچۈن شۇنداق قىلغان دەيدۇ. دەپ مۇشتاقچۇ دېدى، دەپ ئەبۇ قىلابە ئادەمگە ئاشتاق دەپ بېرىپتۇ ئەمدى. بىر قانچە ئادەمگە. دېدى، ئەنبەسەتۇ سەئىد. ئەمدى شۇ گەپنى ئاڭلاۋاتقان ئادەمنىڭ ئىچىدە گەپكەن. قەسەم ئاللاغىكى، مەن ئاڭلاپ باقمىدىم، مەن بۈگۈنكى كۈنگە ئوخشاش ھەرگىز. مەن بۈگۈنكى كۈنگە ئوخشاش ما ۋەقەنىڭ ئۆزىنى ما ئەبۇ قىلابە ھازىر دەپ بەردى، مۇشۇنىڭغا ئوخشاش ئاجايىپ تەپسىل، مۇنداق بىر دەپ بەرمىگەننى مەن ئۇقمىدىم. بۇرۇن ئاڭلىماپتىكەنمەن، ئەجەب بىلەن تەپسىل دەپ بەردى بۇ ئادەم، دەپ شۇنداق دەپتۇ. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىرقىدەك تور نېمە يوق، كىتاب ئۇنداق ھەممە نېمە قىلىپ كەتكىنى يوق. ئۇلار يا بىر ئادەم ئاڭلايدۇ، يا كىتاب تېخى شەكىللەنگەن بولسا كىتابنى كۆرىدۇ. شۇنداق نېمە جىق ئادەم كۆرمەيدۇ ئۇلار. جىق نەرسە بىلمەيدۇ. بىر يەتمىگەنلىكتىن. ھازىر ئەمدى ھېچقانداق بىر ھەدىس، ھېچقانداق بىر دىنىي مەلۇمات، تەلىمات يەتمىگەن ئادەم يوق. ھەممە يەردە ئىزچىل بار. شۇڭا مەن دېدىم مەن دەيدۇ. ئەتەرۇددۇ ئەلەييە ھەدىسى يا ئەنبەسە. سەن، ھەي ئەنبەسە، مېنىڭكى ھەدىس بايان قىلىپ بەرگەن ھەدىسقا ماڭا رەت قىلىۋاتامسەن؟ بۇ خاتا ياكى سەن توغرا دېمىدىڭ دەۋاتامسەن؟ دېگەندىن كېيىن ئەنبەسە دەپتۇ، ياق. ۋەلىكىن مەن، ۋەلىكىن كەلتۈردۈڭ سەن، مانا ھەدىس دېگەننى ئۆز يولىغا بارغان كەلتۈردۈڭ. ھەدىسنى ھەدىستەك كەلتۈرۈپ، مانا ھەممىنى تەپسىلىي دېدىڭ مانداق. ھەدىس سۆزى مانداق سۆزلىشى كېرەك، دېدى. قەسەم ئاللاغىكى، مانا ھەمىشە يولىدا بۇ ئەسكەر. مانا ئەسكەر، يەنى ئەسكەر، ئۆز قوشۇن. مانا ياخشىلىقنىڭ ئىچىدە بولىدۇ، مادامىكى مانداق شەي، ئۇلار مانداق شەي، ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا بولسا. مانا ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا شۇ ئەسكەرنىڭ ئىچىدە مۇشۇنداق كاتتا ئالىم، دىننى چۈشىنىدىغان، بىلىدىغان، مانا مۇشۇنداق بىر ئالىم بولسا، ئۇ چاغدا بۇنداق ئەسكەرنىڭكى ئۆزى داۋاملىق خەيرىيەتنىڭ ئىچىدە بولىدۇ. ئەگەر ئۇ قوشۇننىڭ ئىچىدىچۇ، ئۇنداق بىر نەرسە بىلمەيدىغان، قارا قورساق ئاشۇ ئادەم بىرلىشىپ قالغان بولسا، ئۇ چاغدا جىق خاتا ئىش چىقىدۇ. جىق خاتا ئىش چىقىدۇ. دىننىڭ تەلىماتىنى بىلمىگەندىكىن. شۇڭا ھازىرقى مەسىلىنىڭ ئۆزى شۇ، يەنى بىلمەسلىكتىن چىقىدىغان گەپ. دېدىم مەن ئاندىن كېيىن. ۋە جەزمەن بولغان ئىدى مۇشۇنىڭدا مانا بىر سۈننەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر سۈننەتچۇ بىر يول بار. قانداق دېسە، مانا كىرگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر قانچە نەپەر ئەنساردىن بولغان. مانا ئۇ كىرگەن ئىدى. شۇنىڭ بىلەن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا سۆزلەشتى. سۆزلىشىپ، شۇنىڭ بىلەن شۇنداق نېمە قىلدى، بىر سۆزلىشىپ ئاشتاق قىلدى. دەيدۇ ئەمدى. شۇڭا ئۇلاردىن بولغان بىر ئادەم ئۇلارنىڭ ئوتتۇرىسىدىن نېمە قىپتۇ، چىقىپتۇ، ئەمدى سىرتقا چىقىپ كېلەي دەپ. شۇڭا ئۇ ئادەم ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەندىن كېيىن ئۇلار ئۇنىڭ ئارقىسىدىن چىقتى. چىققاندىن قاراپ باقسا، ئۇلار ئۆزىنىڭكى ھەمراھلىرى بىلەن يەتەشەھھەتۇ. يەنى مىدىرلاپ ياتىدۇ ئۇ ھەمراھسى، قاننىڭ ئىچىدە مىدىرلاپچۇ ياتىدۇ. مۆلدۈر-مۆلدۈر قانچۇ يېرىم قاننىڭ ئىچىدە يېدىرغانلىقىنى كۆرىدۇ. كۆرگەندىن كېيىن ئۇلار دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى قايتىپ، ئۇلار دەيدىكى، يا رەسۇلۇللا، بىزنىڭكى ساھىبىمىز بىز بىلەن سۆزلىشىپ، مۇشۇنداق پاراڭلىشىپ ئولتۇرتتۇق. شۇڭا بۇ ئادەم بىزنىڭ ئارىمىزدىن چىققانتى، نېمە ئىش بولدى، سىرتقا چىققانتى. شۇنداق چىقىپ، بىزمۇ ئارقىسىدىن شۇنداق چىققان دېسەك، بىز مانا ئۇ ئادەم بىلەن ھالىتىكى قاننىڭ ئىچىدە مىدىراپ ياتىدۇ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى، چىققاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىمەن تەزۇننۇن؟ سىلەر بۇ ئۆلتۈرگەن ئادەمنى ئۆزىنى كىم ئۇنى ئۆلتۈردى دەپ گۇمان قىلىسىلەر؟ ياكى كىمنى ئۇنى ئۆلتۈردى دەپ كۆرىسىلەر، چۈشىنىسىلەر دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، كۆرىمىز بىز شۇنىكى جەزمەن يەھۇدىيلار ئۇنى ئۆلتۈردى دەپ كۆرىمىز. دەپتۇ. دېگەندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ بىلەن يەھۇدىيلارغا بىر ئەلچى ئەۋەتىپتۇ، ئۇلارنى ئەلچى ئەۋەتىپ ئۇلارنى قېچىردى دەيدۇ. قېچىرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار كەلدى. كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەنتۇم قەتەلتۇم ھازا. سىلەر بۇ ئادەمنى سىلەر ئۆلتۈردۈڭلارمۇ؟ دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، ياق، بىز ئۆلتۈرمىدۇق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا سىلەر، مانا، سىلەرنى يەھۇدىينىڭ ئىچىدىن مانا ئۇ ئادەمنى ئۆلتۈرمىدى دەپ 50 ئادەمنىڭكى قەسىمىگە رازى بولامسىلەر دەپتۇ. ئەمدى ئىككى ئادەمگە دەۋاتقان گەپ. يەنى ئىككى ئادەمگە، مۇسۇلمانغا دەۋاتقان گەپ. ما يەھۇدىنىڭ ئىچىدىن 50گە چىقىپ مۇشۇنداق قەسەم قىلدى، بۇنىڭغا رازى بولامسىلەر دەپتۇ. نەپلە دېگەن گەپنىڭ ئۆزى قەسەم دېگەن گەپ ھەم زىيادە دېگەن گەپ بولىدۇ. دېگەندىكى دېدى. دېدى ئۇلار دەيدۇ ئەمدى. يەنى مەقتۇلنىڭ ئىگىلىرى. پەرۋا قىلمايدىلار، بۇ يەھۇدىيلار شۇكى ئۆلتۈرگەنلەر، ئۇلار بىزنى ھەممىمىزنى. بىزنىڭ ھەممىمىزنى ئۆلتۈرۈشنىڭ ئۇلار ھېچقانداق پەرۋاسى يوق. ئۇ ئۆلتۈرسە بولۇۋېرىدۇ، قەسەم قىلىۋېرىدۇ. قەسەممۇ، ئېتىقادمۇ، نېمىسى يوق. پايدا كەلگەن ۋاقىتتا ھەممىنى قىلىدىغان ئادەملەر بۇ. ئاندىن كېيىن بۇلار بىزنى ھەممىمىزنى ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ قەسەم قىلىپ، بىز ئۆلتۈرمىدۇق دەيدۇ بۇلار. قەسەم قىلىدۇ. مانداق خۇي مىجەزى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ پۈتۈن شۇ چاغنىڭ ئۆزىدىكى ئادەملەر يەھۇدىي قانداق بىر مىللەت ئىكەنلىكىنى بىلىدىكەن. ھازىرغۇ مانا، بىز كىتابتا ئۇ يەر بۇ يەر بۇرۇن تارتىپ ئوقۇغان بولساق، ھازىر ئەمەلىيەتتە پۈتۈن مۇشۇ خەۋەر نېمىسىدە قانداق ئۆلتۈرۈۋاتقانلىقىنى بىز كۆرۈۋاتىمىز. ئىنساننىڭ قەلبىدە ھېچقانداق ئىنسان بولغان ئادەم بۇ ئىشنى شۇ قىلمايدۇ. ئۇ ئىشنى شۇ قىلمايدۇ. قاراپ تۇرۇپ دۇنيانىڭكى پۈتۈن 8 مىليارد ئىنساننىڭكى كۆز ئالدىدا نەچچە مىليون، نەچچە مىڭ ئادەمنى ئۆلتۈرۈپ، بىكار بىكار قالغان بىنانى ۋەيران قىلىپ، ئاشتاق كىم قىلىدۇ بۇنى؟ نېمە ئىش قىلىدۇ؟ نېمە ئىش قىلىدۇ؟ ئۆزى بىر نېمىسى بار، مانا 60 نەچچە ئادەمنى بىز قۇتۇلدۇرىمىز دەپ، مانا مۇشۇنداق ئىرقچىلىق، مۇشۇنداق شەخسىيەتچىلىك، مۇشۇنداق تەئەسسۇپىيەتتىن ئىبارەت بولغان مۇشۇ پىكىرنىڭ ئۆزىنى ئاندىكى قالغانلار ئۆزى ئاشۇنى قىلىدۇ، قاندى قالغان بۇنى دورايدۇ. سەن قىلساڭ، بىزنىڭ مىللىتىمىز مۇنداق بولمايدىكەن. بىزنىڭ ئادىمىمىز شۇنىڭ بىلەن ئوتتۇرىدا، ئىنساننىڭ ئوتتۇرىدا مانا مىللەتچىلىك، ئىرقچىلىق ۋە ئۇنىڭدا ئەڭ ئەشەددىيسى بولغان مانا تەئەسسۇپىيەت ۋۇجۇدقا چىقىدۇ. چىققاندىن كېيىن ئانا بۇنى دەپ ئانا ئۇرۇشىدىغان گەپ. دۇنيانىڭ شۇ. بولمىسا دۇنيانى ئۇنداق قىلمىسىمۇ، دۇنيانىڭ ئۆزىنى ھەممىسىنى ئاللا تائالا ئىنساننىڭكى مەنپەئەتى ئۈچۈن پۈتۈن ئىنساننىڭ ئېھتىياجىنى ھەممىنى قامداش ئۈچۈن يارىتىپ بەرگەن بىر نېمە ئۇ. يە، يېتىدۇ ھازىر ئۇ. شۇنداق قىلىۋاتقان گەپ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ قىلابە، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايال ئۇنداق بولسا، ھەق دەپ سانامسا قەسەمنى 50 ئادەمنىڭكى، 50 ئادەمنىڭكى قەسىمى بىلەن سېنىڭ ئىچىڭدىن. سېنىڭ ئىچىڭدىن ئاندىن كېيىن 50 ئادەم قەسەم قىلىدۇ. مەن مۇشۇنى قىلدى دەيدۇ، ئەمدى ئادا قىلمىدى دەيدۇ، ئەمدى ئۇنى ئۇنىمىدى. سىلى قىلدى دەيدۇ، ئاندىن كېيىن سىز بۇنى قىلدى دېگەندىن كېيىن، مال ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن ئۇنىمىغاندىن كېيىن دۆلەت، نېمە، ئىسلامىي دۆلەت بۇنى جازا نېمىسىنى بېرىدىغان گەپ، تۆلىمىنى بېرىدىغان گەپ. بۇنىڭغا رازى بولامسىلەر؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇلار، ۋاي، بىز قەسەم قىلىدىغانغا قىلمايمىز بىز. قەسەم قىلغان بولمىدۇق. دەپ مۇشۇنداق دېدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن ئۆلتۈرگەن ئادەمنىڭ ئۆزىگە ئۆز تەرىپىدىن بىر نېمىنى تۆلەڭگۈچى تۆلەپ بەردى. دىيەتنى. تۆلەڭگۈچى تۆلەپ بەردى. دېدىم مەن. ئەمدى بۇ بىر گەپ تۈگىدى. ئەمدى يەنە بىر مەزمۇنغا ئۆتىدۇ. ۋە جەزمەن بولغان ئىدى، ھۇزەيل قەبىلىسى مانا سالغان ئىدى، ئۇلار بىر قەسەمنى ئۇلار ئۈچۈن بولغان جاھىلىيەتتە. جاھىلىيەت دەۋرىدە ئۇلار ئۆز ئوتتۇرىسىدا يەنە بىر ھۇزەيل قەبىلىسى، يەنە بىر قەبىلە بۇ يەردە كېلىشىپتىكەن، ئىتتىپاق. ۋوي، بىز ئۇرمايمىز، تىللىمايمىز، ئۆلتۈرمەيمىز دەپ. خەلە دېگەن گەپ قەسەم بۇزدى دېگەن گەپ، سالدى دېگەن گەپ، قەسەم قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق كىيىمنى بىر ئادەمنىڭ ئۆزى دۈمبىسىگە ئېلىۋالغاندەك ئۇچىسىغا قەسەم قىلغان ئىشنىڭ ئۆزى، قەسەم قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ دۈمبىسىگە ئېلىۋالىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە دەپ ئاتىلىدۇ ئەرەبلەرنىڭ ئۆزى؟ خەلە. ئەسلى سالدى دېگەن گەپ ئەسلى. بۇزغاننىڭ ئۆزى سالدى دەيدۇ. بۇلار كېلىشىپ قالغان ئۇنى بۇزۇۋەتتى. بۇزۇۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ باستۇرۇپ كىردى بۇ، يەمەن خەلقىدىن بولغان بىر ئۆينىڭكى ئەھلىنى باستۇرۇپ كىردى. مانا بەتا دېگەن جاينىڭ ئۆزىدە. بەتا جاينىڭ دېگەن جاينىڭ ئۆزىدە ھېلىقى مەككىنىڭكى. ئاشۇ يەرگە بېرىپ قانداق بولدى؟ شۇ ھۇزەيل قەبىلىسىنىڭ ئۆزىدىن يەمەنلىك ئادەملەر كېپتۇ دەپ، ئۇ يەر قىلمايمەن دەپ ئىتتىپاق تۈزسىمۇ، ئاپىرىپ بۇ يەردە باستۇرۇپ كىرىپ تەرەقە دېگەن كېچىدە. ئاشۇ تۇيۇقسىز بېسىپ ئۆلتۈرۈۋاتىكەن. بۇنى ئۆلتۈرىدىكەن. شۇنىڭ بىلەن بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاگاھلىنىپ، ئۇ ئادەمگە بىر ئادەم ئۇلاردىن شۇ نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. ئاگاھلىنىپ، ئۇ ئادەم ئۇ يەرگە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزى ئۇ ئادەمگە مانا قىلىچىنى نېمە قىلىدۇ؟ خەزەپە ئاتىدۇ. قىلىچىنى ئاپىرىپ ئالىدۇ، شۇنىڭ بىلەن ئاتقاندىن كېيىن بۇ ئادەم ئۇنى ئۆلتۈرۈپ قويىدۇ. ئۆلتۈرۈپ شۇ قويدى. شۇنىڭ بىلەن ھۇزەيل قەبىلىسىنىڭ ئۆزى كەلدى ئەمدى. ئەمدى، يەمەنلىك ئادەم ئۆلتۈرۈپ قويدى، ھۇزەيل قەبىلىسى ئادەم كەلدى. كېلىپ، ئۇلار ئېلىپ كېتىدۇ، ئۇلار، مانا يەمەنلىك ئادەمنى ئېلىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلارنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا، مانا ھەج مەۋسۇمىنىڭ ئۆزىگە ئاپىرىدۇ. سۆرەپ ئاشۇ يەردە مېنى. نېمە دەيدۇ ئۇلار؟ بىزنىڭكى ساھىبىمىز ئۆلتۈرۈۋەتتى بۇ. دەپ شۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئۆمەر. إنهم قد خدعوه. شۇنىڭ بىلەن جەزمەن ئۇلار مېنى ئۆزىنىڭكى ئەھدىسىنى، قەسىمىنى بۇزدىمۇ بۇلار؟ بۇزۇپ مۇشتاق قىلدىمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، دەپ ئانا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەپتىكىن، مانا ئۇنداق بولسا، ھۇزەيل قەبىلىسىنىڭكى ئۆزىدىن ئۇلار ئۆزىنىڭكى قەسىمىنى بۇزمىدى دەيدىغان، مانا مۇشۇ نەرسە بەركىتىش ئۈچۈن 50 ئادەم قەسەم قىلىدۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى، ئۇ ھېلىقى، نېمە، ئەبۇ قىلابە، ئۇلاردىن بولغان 49 ئادەم قەسەم قىپتۇ، 50 يەتمەپتۇ. ۋە ئۇلارنىڭ ئىچىدىن بولغان بىر ئادەم، مانا شامدىن كېپتىكەن. شامدىن دىيارىگە تىجارەت بىلەن كېتىپتىكەن. ئۇلار بۇ ئادەمنى شۇ قەسەم قىلىپ بېرىشنى سوراپتۇ. قەسەم قىلىپ سوراپتۇ. سەن قەسەم قىلساڭ 50 بولىتتى، دەپتۇ. دېگەندىكىن بۇ ئادەم قوپۇپ ئاندىن كېيىن. بۇ ئادەم مېنى پىدىيە بەردى ئۆزىنىڭكى ئۇلارنىڭ ئىچىدىن بولغان قەسىمىگە مېنى 1000 دىرھەمچە بەردى. ياق، مەن قەسەم قىلماي، ئۇنىڭ ئورنىغا مەن سىلىگە 1000 دىرھەم بېرەي، دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇڭا كىرگۈزدىلەر ئۇلار. ئۇ ئادەمنىڭ ئورنىغا يەنە بىر ئادەمنى كىرگۈزدى. ئەمدى ئادەمنىڭ ئورنىغا يەنە بىر ئادەمنى كىرگۈزۈپ، سەن قىلىپ بەر، 50 يەتسۇن دەپ. شۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن بەردى بۇ ئادەم، بۇ ئادەم ئۇنى مېنى مەقتۇلنىڭكى قېرىندىشىغا بېرىپتۇ. مېنى سېنى، قېرىندىشىڭ ھېلىقى ئۆلتۈرگەن ئادەم مۇشۇ دەپ ئۇنىڭ ئاكىسىغىمۇ ئىنىسىغا بېرىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭ قولى، ئۇنىڭ قولىغا نېمە قىپتۇ؟ يېقىنچۇ قىلىنىپتۇ. يېقىن قىلىپ قالغاندىن كېيىن، شۇڭا شۇ يېقىن بوپتۇ ئەمدى، يېقىن، قولى، قولى يېقىن بولۇپ، مۇشۇنداق بىللە مېڭىپ مۇشۇنداق قىپتۇ. ماڭغاندىن كېيىن دېدىلەر ئۇلار، ماڭدۇق بىز، ۋاھالۇكى، مانا قەسەم قىلغان 50 ئادەمنى بىللىچۇ ماڭدۇق دەپتۇ. ئەمدى ھېلىقى، مەقتۇلنىڭكى ھېلىقى، نېمىسى، ئاكا ئىنىسى، ھېلىقى بىر ئادەم، شۇ بىلەن مېڭىپتۇ. 50. ھەتتا ۋاقتىكى ئۇلار نەخلە دېگەن جايغا بولۇپ بېرىۋىدى. مانا ئۇلارنى ئاسمانچۇ تۇتتى. يەنى يامغۇر يېغىپ كېتىپتۇ. ئاسمان تۇتۇپ. شۇڭا ئۇلار مانا تاغدىكى بىر ئۆڭكۈرگە كىرىپتۇ. ئۆڭكۈرگە كىرگەندىن كېيىن ئۆڭكۈرنىڭ ئىچىگە كىرىپتۇ-دە. ئۆڭكۈرنىڭ ئىچىگە كىرگەندىن كېيىن ئۆڭكۈرنىڭ ئۆزى يەنە قەسەم قىلغان ئادەملەرگە دۈم كۆمۈرۈلۈپتۇ. ئېتىلىپ كەپتۇ. ئىنھەجەمە دېگەن گەپ، يەنى ھۇجۇم قىلىدىكەن، ئېتىلىپ تاش كوپ پۇتى چۈشۈپلا، ئاشۇ ئىشىك ئېتىلىپ كەپتۇ. ئېتىلىپ قالغاندىن كېيىن شۇڭا ئۇلار ھەممىسى شۇ يەردە چىقالماي ئۆلۈپتۇ ئەمدى. يەيدىسى بىر نەرسە يوق، ئىچەيدىسى يوق، يوغان تاشنىڭ بىرى چۈشۈپ ئۆلۈپ قالغان، نېمە بولغاندىكىن. ۋە ئىككى قېرىن، يەنى قولنى قولغا يېقىن، يەنى مەقتۇلنىڭكى نېمىسى بىلەن ھېلىقى، قاتىل ئىككىسىنىڭكى نېمىسى. بۇ يەردە ئىككى قېرىن دەيدۇ. ئىككى يېقىن ئاغىنىنىڭ ئۆزى بۇ يەردە قۇتۇلۇپ كەپتۇ. ئەپەرەت دېگەن قۇتۇلۇپ كەپتۇ. شۇڭا بۇ ئىككىسىگىمۇ يەنە بىر تاش ئەگىشىپ، شۇنىڭ بىلەن يەنە مەقتۇلنىڭكى قېرىندىشىنىڭ پۇتىنى سۇندۇرۇۋېتىپتۇ. تاش ئۇ يەرگە چۈشۈپ قانداق بولدى، قاچىپ كەتكەندىكىن پۇتىنى سۇندۇرۇۋېتىپتۇ. شۇڭا بۇ ئادەم بىر يىل ھايات كۆچۈردى، ئاندىن بۇ ئادەم ئۆلۈپ كەتتى دەيدۇ. دېدىم مەن، مۇشتاقچۇ ئىش بولغان. يەنى ئاشۇلار ئاشتاق قەسەم قىلىپ، خاتا ئىش قىلىپ، خۇدايىم ئاشۇلارغا ئاپىرىپ بۇنى ئۆلتۈرۈپ قويغان دېمەكچى ئەمدى. ئاشۇ يەنە بىر ئادەمنى ئەكىرىپ، ئاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا ئانى ئەكىرىپ، 50 ئادەم قەسەم قىپتىكەن. مەن ئاشۇ يەرگە بېرىپ، ئەمدى ئۇ خاتا بولغاندىكىن خۇدايىم جازاسىنى بېرىپتۇ دېگەن گەپ. ئەمدى يەنە بىر گەپ ئەمدى. ۋە جەزمەن بولغان ئىدى، ئابدۇلمەلىك بىن مەرۋان قىساس ئالغان ئىدى بىر ئادەمدىن، قاسامەتنىڭ سەۋەبىدىن قىساس ئالغان. يەنى 50 ئادەم ئۆزى مۇشۇ ئادەم ئۆلتۈردى دەپ قەسەم قىپتىكەن. شۇڭا بۇنىڭغا ئاپىرىپ، ئۇنى ئۆلتۈرۈپ قەسەم، قىساس ئېلىپتىكەن. ئاندىن كېيىن پۇشايمان قىلغانتى بۇ، مەرۋان ئابدۇلمەلىك، ئابدۇلمەلىك بىن مەرۋان، مانا شۇ ئىشنى قىلغاندىن كېيىن نېمە قىلغان؟ پۇشمان قىپتىكەن، بۇ خاتا ئىش قىلىپ قويۇپتىمەن. 50 ئادەم كۆرمىسە، بىلمىسە، ئاپىرىپ باش قەسەم قىلدى دەپ، مەن مۇشتاقچۇ قىلىپ قويۇپتىمەن دەپ. شۇڭا بۇيرۇدى بۇ ئابدۇلمەلىك بىن مەرۋان، مەن 50 ئادەمگىكى ئۇلار قەسەم قىلدى، شۇنىڭ بىلەن ئۇلارنى مانا دىۋاندىن ئۆچۈرۈلدى. دىۋاندىن نېمە قىپتۇ؟ شۇ دىۋان دېگەن گەپنىڭ ئۆزى، شۇ چاغدىكى ئۆزى دۆلەتنىڭ ئۆزىدە، يەنى پۈتۈن ئىنسانلارنىڭ ئارخىپىنى ساقلايدىغان بىر يەر بار. ھەممە سان، ئىسىمنى پالان، ھەممىنى نېمە دەيدۇ؟ دىۋان دەيدۇ. دىۋان. ۋە ئۇلارنىڭكى ئۆزىنى شۇ يەردە ئۆچۈرۈپ، ئاندىن بۇ ئادەملەر مۇشۇنداق قىلماپتۇ، خاتا ئىش قىلىپتۇ دەپ، ئاندىن ئاپىرىپ شامغا يولغا سېلىۋېتىپتىكەن، پالىۋېتىپتىكەن. سەن مۇشۇنداق خاتا ئىش قىلامسەن، قالسۇن كۆرمىگەن نەرسىنى دەپ، كۆرمىگەن نەرسە قەسەم قىلىپ دەپ، مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ رىۋايەت قىلغان ئەسەرگە ئاساسەن، قاسامەتنىڭ ئۆزىدە ھۆكۈم قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ؟ بۇ ئىسلام دىنىمىزدا ئاشۇنداق بىر مەقتۇل ئاشۇ بولغان بولسا، شۇ مەقتۇلنىڭكى ئەتراپىدىكى كىشىلەر قەسەم قىلغۇزىمۇ 50 دانە، شۇ قەسەم قىلىپ بەرگەنىمىز نېمە بولسا، شۇ بويىچە ھۆكۈم قىلىمىزمۇ، قانداق قىلىمىز؟ دېگەننىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئوخشىمىغان نېمىلەر بار، كۆز قاراش شۇ بار. مانا رىۋايەتنىڭ ئۆزى مۇشۇ. ئەمدى ھازىر ناھايىتى ئاسان بولۇپ كەتتىغۇ، ھازىر، ئۇنداق ئىشنى قىلىدىغان ئىشنىڭ نېمىسىنى. ھازىر ئەمدى ئۇ قاسامەت دەيدىغان نېمە يوق. ئەمدى ھەممە نەرسە ھازىر كامېرا بار، ھازىر ھەر نەدە ئىكەن بىردەم ئۇقۇپ قالغان گەپ. بۇ بىر كىشىنىڭ بابىكى قارىدى، مارىدى ئۇ ئادەم. بىر قومنىڭ ئۆيىگە نېمە قىپتۇ، ماراپچۇ قاراپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ ئادەمنىڭ كۆزىنى قۇيۇۋېتىپتۇ. قۇيۇۋاتقان بولسا، بۇ ئادەمگە نېمە يوق؟ تۆلەم يوق. ئۇ ئادەمنىڭكى كۆزىنى تۆلەپ بېرىڭلار. سىلەر نېمە ئۈچۈن بۇ ئادەم ئۆيۈڭنى قاراپتىكەن، بۇ نېمە ئۈچۈن كۆز قۇيۇۋەتتىڭلار دەيدىغان نېمە يوق، ئىشچۇ يوق. تۆلىمەيمىز دەيدۇ. نېمە ئۈچۈن قارىدى خەقنىڭ ئۆيىگە؟ سېنىڭ نېمە ھەققىڭ بار خەقنىڭ ئۆيىگە قاراپ، ماراپ يۈرۈپ ئۇنداق قارايدىغان دەپ گۇناھ ئۆزىدە. چۈنكى بۇنى ئىسلام دىنىمىز ھەر قانداق بىر ئادەمنىڭ ۋە ئائىلىنىڭكى ئۆزىگە تۇشلۇق. ئۇنىڭ نېمىسى بار؟ مەخپىي، يوشۇرۇن، خەقتىن ئۇنى قوغدايدىغان، كۆرۈشلۈك بولمايدىغان، ئۇنى ئاچچىق كېلىدىغان بىر خىل نېمىسى بار؟ مەھرىمىيىتى بار. مەھرىمىيىتى قوغداش كېرەك. ئۇنى ئىككىنچى بىر ئادەمنىڭ ئۆزى ئۈسۈپ كىرىپ، ئۇنداق قىلىش قەتئىيچۇ بولمايدۇ. شۇنىڭدەك ئۇنىڭ ئىچىدە نېمىلىرى بار؟ ئەنە ئاياللىرى بار، قىزلىرى بار، ئايال تۇغقانلىرى بار، ئاپىلىرى بار، ھەممە ئاچىلىرى بولىدۇ. ئۇ چاغدا ئۇلار مانا ئۇ تۇيۇقسىز كىرىپ قالسا قانداق بولىدۇ؟ ئۆرەت جايلىرىنى ئۆزى كۆرۈپ قالغان گەپ. بۇنىڭ ئۈچۈن گۇناھ ئىش بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ نېمە؟ خاتا ئىش. ئۇنداق بىر ئىشنى قىلىشنىڭ ئۆزى بىر مۇسۇلمان مۆمىننىڭكى ئۆزى ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئىچكى ھاياتىنى، شۇنىڭدەك ئائىلە سىرىنى، شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى شەخسىي، ئاشۇنداق مەخپىي قىلىۋاتقان ئىشنىڭ ئۆزىنى ماراپ يۈرۈپ، ئاختۇرۇپ يۈرۈپ، بۇنىڭ ئۆزىنى بىلىمەن دەپ، يايىمەن دەپ قىلىشنىڭ ئۆزى قەتئىي دۇرۇس ئەمەس. ئەگەر شۇنى ئۇقۇپ قالغان بولسا، بۇنىڭ قارشى ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق قىلغان كۆزۈڭ مۇشۇمۇ ياكى ماڭغان پۇتۇڭ مۇشۇمۇ ياكى مۇشۇ نېمىنى ئىشلەتكەن ياكى كامېرا قويغان قولۇڭ مۇشۇمۇ دەپ ئاپىرىپ كېسىپ، ئاشۇنداق ئۆلتۈرسە، ئىسلام دىنىمىز نېمە كەلمەيدۇ؟ ھېچقانداق جىنايەت كەلمەيدۇ. مۇشۇنداق مۇقەددەس. مۇشۇنداق مۇقەددەس بولغانلىقى ئۈچۈن شۇ ئىسلام دىنىمىزدە بولغان ھاكىمىيەتنىڭ ئىچىدىكى دەۋرنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشلار بولمىغان. ھازىرقى ئەھۋاللارنىڭ ئۆزىدە چوڭ نېمە؟ ھەتتاكى مەن مۇسۇلمان دەپ ئىسلام داۋا قىلىۋاتقان كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق ئىشلارنى قوللىنىش ئارقىلىق بىر ئادەمنىڭكى ئىچكى ۋە تاشقى ياشى سىرنىڭ ئۆزىنى يېيىپ، شۇ ئارقىلىق بۇنىڭغا قانداق قىلغان گەپ پوپوزا قىلىپ، ئاندىن كېيىن مۇنداق قىلساڭ قىلىۋاتىمەن دەپ، ئاشۇنداق ئۆزىنىڭكى يامان مەقسىتىگە يەتمەكچى بولىدۇ. شۇ ئىشنى قىلىۋاتىدۇ، يېتىمەن دەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەنە مۇسۇلمان دەۋاتىدۇ مەن. بۇ ئىسلام دىنىنىڭ نەگە سىغىدۇ بۇ گەپ؟ شۇڭا ئىسلام ھاكىمىيىتىنىڭ ئۆزىدە مۇسۇلمان بالىلار ھېچقانداق بىر ئادەمنى ئۈسۈپ كىرىدىغان، ھەرقانداق جىنايەتكە ئۆتكەزسىمۇ باستۇرۇپ كىرىدىغان ئىشچۇ يوق. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم مانا قارىغان ئىدى، مارىغان ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ بەزى ھۇجرىلىرىغىچۇ ماراپتۇ، ماراپ قاراپتۇ. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئۇ ئادەمگە بىر قاچا بىلەن ياكى بىر قانچە قاچىلار بىلەن شۇ تۇرۇپتۇ. ئېپتۇ، بېسىق نەرسە ئەمدى. يا قاچىدەك، قىلىچتەك بىر نەرسە ئېپتۇ. ۋە باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ بېسىق نەرسە ئۇنى نېمە قىلىپتۇ، سىيرىشنى، چىقىرىشنى نېمە قىلدى؟ ئۇنى سانچىيمەن، ئادەم كۆزىگە تىقىمەن دەپ مۇشتاقچۇ باشلىدى. ئاشتاق قىلىپ كەتكەنتى، نېمە ئىش قارايسەن؟ دەپ مۇشتاقچۇ قىلغانتى دەيدۇ. يەنە سەھل سەئد سائىدى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنى خەۋەر بەردى. بۇ سەئد، بۇ ئىبن شىھابقا شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەرۋازىسىدا بىر ھۇجرىغىچۇ نېمە قىپتۇ، ماراپتۇ. دەرۋازىغا قاراپ ھۇجرىغا نېمە باركەن ئىچىدە مۇنداق قاراپتۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر پىچاق بارتىكى، ئۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى، مەسىلەن، مىدرا، يەنى تاغاقتەك بىر نەرسە باركى، ئۆزىنىڭ چېچىنى شۇ تارايتتى. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈۋىدى، دېدى: ئەگەر بىلىپ قالغان بولسام ئىدىم، جەزمەن سەن ماڭا قاراپسەن، جەزمەن بۇنىڭ بىلەن سېنىڭ كۆزۈڭ تىقىۋاتىتتىم. تەنە سانچىيتتىم، كۆزۈڭنى ئاپىرىپ قويۇۋاتىتتىم دەپتۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر مۆمىن مۇسۇلمان بولۇش، ئۆزىنىڭكى ئائىلىسى، بالا-ۋاقىلىرى، مانا مۇشۇنداق قوغداشنىڭ ئۆزى نېمە؟ مۇقەددەس. بۇ ساۋاب. مۇشۇ ساۋاب. ئەمدىچۇ، بىز ئەمدى ھازىر مۇشۇ دەۋردە مۇشۇنداق ياشاۋاتىمىز. مانا بىزنىڭكى ھېچقانداق بىر نەرسىمىز قالمىدى، خىتاي كاپىرنىڭ ئۆزى زۇلۇم قىلىپ. ئۇنىڭدىن باشقا ئىختىيار تۇرۇۋاتقان ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق خەقنىڭكى ئىچكى تەرەپى سىر نېمە ئىش قىلىۋاتىدۇ دېگەندەك مۇشۇنداق ئەخلاق جەھەتتىن بۇزۇلۇپ، مۇشۇ دەرىجىگە بېرىقلىق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، قۇلاقنى گەپ شۇ ئەمەس، قىلىندى ئىزىننى كۆزنىڭكى تەرىپىدىن قىلىندى. يەنى رۇخسەت سوراش. سىز ئۆيىڭىزگە كىرسەك بولامدۇ، بولمامدۇ دەپ شۇنداق رۇخسەت سوراش يا ئىشىكنى چېكىشتىن ئىبارەت بولغان يا دەرۋازىنى، بۇ ئىشنىڭ ئۆزى سىز ئايەردە كۆزىڭىز بار. ئەگەر تۇيۇقسىز كىرىپ قالسىڭىز، ئۇ چاغدا نامەھرەم بولمىغان يەرنى كۆرۈپ قالىسىز دەپ، شۇڭا نېمە دېدى ئىسلام دىنىمىز؟ بىر ئادەمنىڭ ئۆيىگە كىرىشتىن بۇرۇن جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزىدىن رۇخسەت سوراش كېرەك دېگەن ئۈچۈن بەركەتتى. سەن قارايمەن قارىساڭ، مەن رۇخسەت سورىساڭ، ياق دېسە قىلمايسەن. ئەگەر ماقۇل دېسەڭ، ھازىر ئۆيدىكىلەر نېمە دەپ، كىيىنىڭلار دەپ يۈرۈپ، ئانداق قىلسا بۇ. شۇڭا، بۇنى قىلىندى دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى ئەبۇل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بىر ئادەم ساڭا مانا رۇخسەتسىز ساڭا مارىسا، ئەلەيكە دەپتۇ، ساڭا ماراپتۇ. يەنى سەن بىر ئىشنى قىلىۋاتىدىكەنسەن، ئۇ ئادەم كېلىۋاتقانچە بىر ئادەم ياندىن كىرىپ، مۇنداق كۆزىنىڭ قورۇقىدا يا مۇنداق ماراپتۇ، نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ يىراقتىن. مارىغان بولسا، سەن ئۇنىڭغا بىر تاشنى ئاتقان بولساڭ، شۇنىڭ بىلەن ئۇنىڭ كۆزىنى قويۇۋاتقان بولساڭ، مانا ساڭا ھېچقانداق گۇناھ بولمايدۇ دەيدۇ. ھېچقانداق گۇناھ بولمايدۇ. يەنى دېمەك، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەجەسسەسۇ ۋە لا تەھەسسەسۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. بىر قانچە قېتىم نېمە قىلىپ قالدى؟ نېمە قىلدى؟ ئۆتتى. شۇنداق ئايەتمۇ بار. ئۇنداق جاسۇسلۇق قىلماڭلار. بىر ئادەم بىر ئىش قىلىۋاتقان، شۇڭا ماڭغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەت نېمە ئېيتتى؟ ئالدىدا ئاش پەس يەرگە چۈشكەندەك ئىككى تەرەپ قەتئىي قارىمايدۇ دەپ بار. ئىككى تەرەپ مۇنداق شۇ قارىماي، ئاي ئالدىغا قاراپ ماڭىدىكەن. بۇ بىر ئىنسانلىق، بىر ئەركەكلىك، بىر مۇسۇلمان مۆمىننىڭكى ئەخلاقى بۇ. ماڭغان ۋاقتىدا ئىككى تەرەپ مۇنداق، مۇنداق، مۇنداق قاراشنىڭ ئۆزى نېمە بۇ؟ بۇ، يەنى ئوبدان ئەمەس ئۇ ئادەم دېگەن گەپ بولىدۇ. ماراپ، كۆزىنى قۇرۇق مۇنداق، ئۇ يەرگە مۇنداق، مۇنداق قىلىشنىڭ ئۆزى، يەنى ياخشى نىيەتتىكى ئادەم ئەمەس دېگەن گەپ. ئەگەر بۇنى ئۇقۇپ قالسا، ئاشتاق قىلغان بولسا، ياكى ئاشتاق قىلىش ئارقىلىق، مەسىلەن، ئۆزىنىڭكى ۋىجدانىغا، غۇرۇرىغا تېگىدىغان بىر ئىشنى يا ئاياللىرى، قىزلىرى ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغ ئۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، ئىسلامدىن سورالمايدۇ. يەنى مۇنداق ھوقۇق بار. مۇنداق قوغدايدۇ. ھازىرقى ئىنسانلارچۇ؟ ھازىرقى ئىنسانلارنىڭ ئۆزى ھەتتاكى قاراش ئەمەس، قاراشسام بولدى دەيدىغان گەپ. ئاشۇ يەردە كىيىۋالغان كىيىم. ھە؟ ئاياللارنىڭ بولۇپ، ۋە ئەر كىشىلەرنىڭ. بولۇپمۇ ئاياللارنىڭكى ئۆزىگە مەن قاراشسام بولدى دەپ قىلمىغان ئىش قالمايدۇ يا ھازىر. مەن مۇسۇلمان، كاپىرغۇ قىلىدۇ زادى. ئۆزى يالىڭاچ بولسىمۇ خەق ماڭا قارىسا، ماڭا ھەيران قالسا بولدى دەپ قىلمىغان ئىش يوق قالمايدۇ. ئۇنىڭغا ۋىجدانمۇ يوق، ئۆرەت جايمۇ يوققۇ زادى ئۇنى بىلىمىز. ئەمما مەن مۇسۇلمان دەۋاتقان ئاش كىشىلەرنىڭ ئۆزى، ئۆزىگە نىسبەتەن ئىككىنچى بىر ئادەمنى مەن دىققىتىنى قوزغاش ئارقىلىق ئىش قىلسام بولدى. ماڭا مۇشۇ قورۇقىدىن كۆزىنى يورۇدىغان بولسۇن، قاراپ مۇشۇنداق قىلسا بولدى دېگەن مۇشۇ نىيەتتە ھەر خىل مۇشۇنداق ئەخلاققا ۋە مانا نېمىگە، ئىسلام دىنىمىزدىكى تەلىماتىغا توغرا بولمىغان ئىشلارنى شۇ قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ توغرىما بۇ؟ توغرىچۇ ئەمەس. بابۇل ئاقىلەتى. بۇ تۆلەم تۆلەشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاقىل دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ئەقەلە يەئقىلۇ، ئەقىل دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى توستى دېگەن مەنىدە. ياكى يەنە بىر مەنىدە چىگدى دېگەن مەنىدە. بۇ يەردە چىگدى دېگەن مەنىنىڭ ئۆزىدە نېمە قىلىشنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئادەم، يەنە بىر ئادەمنىڭكى بالىلىرىنى بىز ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاتىلنىڭكى تۇغقانلىرى، ئاتا-ئانىسىنىڭ ئۆزى تۆگىنى ئاپىرىپ، ئىشىك ئالدىغا ئەكېلىدىغان گەپ. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، ۋاي، مېنىڭ بالىلىرىم ياكى پالان ئىنىم ياكى بىلەن سىلىنىڭ بالا نېمىسى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. مېنى ھازىر مەن ئىشىكنىڭ ئالدىلىرىغا، دەرۋازىنىڭ ئالدىغا مۇشۇ تۆگىنى ئەكەلدىم، دەپ ئۇ يەرگە ئاپىرىپ چىگىپ قويىدىكەن. بىر قانچە تۆگىنىڭ ئۆزىنى. چىگىپ قويغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاش چىگىلگەن تۆگىنىڭ ئۆزىنى ئاقىلە. يەنى ئاقىل دەيدىكەن. يەنى ئاشۇنى بېرىش ئارقىلىق مانا قىساس، يەنى توسىدىغان نەرسە. يەنى توسۇلىدۇ ياكى چىگىلىدۇ دېگەن مەنىدىكەن. مۇشۇنداق مەنى بىلەن ئاندىن كېيىن ئاش تۆگىلەرنىڭ ئۆزىنى ئاقىل دەپ ئاتايدىكەن. كېيىن ئاندىن كېيىن ئاش تۆگىلەرنىڭ ئۆزىنى ئاقىل دەيدىغان مۇشۇنداق نېمە بولۇپ قېپتۇ، ئۇنىڭ ئىسىم، ئادەت شۇ بولۇپ قالغانىكەن. بۇ يەردە تۆگىلەرنى شۇ ئەمدى. دېدى شەئبى، ئاڭلىدىم مەن ئەبۇ جۇھەيپەدىن ئاڭلىدىمكى، دېدى. سورىدىم مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئايا سىلدە مانا بىر شەيئى بارمىكى، ئاندا بىر شەيئىكى قۇرئاندا يوق. قۇرئاندا يوق بىر شەيئى سىلدە، يەنى ئەھلى بەيت بولغان، سىلە ئەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈچ ئوغلى، سىلىنىڭكى يانلىرىدا، پاتىمە بار، ئۇنداق بولسا ئالى نېمە؟ مۇھەممەد بولىدۇ. ئۇنداق بولغان دەپتۇ. دېگەندىكىن مۇشۇلىدا، سىلىدە بىز ئوقۇۋاتقان قۇرئاندىن باشقا، قۇرئاندىن باشقا ئاللا تائالا تەرەپتىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن، مانا ما شىئەنىڭكى، راۋاپىزلارنىڭ دېگىنىدەك يەنە بىر نەرسىكى، يەنى قۇرئان بارمۇ؟ باشقا بىر قۇرئان بارمۇ يەنە سىلدە دەپتۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ مەزمۇنى بىر قانچە قېتىم يۇقىرىدا ئۆتتى. يەنى دېمەك، شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاشۇ خاۋارىج، ئاشۇ راۋاپىزنىڭ ئۆزى، يەنى شىئەنىڭ ئۆزى، ئەلەۋى شۇلارنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە تارتىپ بۇ ئىشنىڭ ئۆزى ئاللىماقچە بىخ ئۇرۇپتىكەن. ئەلى رەزىياللاھۇ تائالا. ئەلى رەزىياللاھۇ تائالا شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالانى شېھىت قىلغاندىن چىقىپ زادى ئۇلار. مانا شۇ چىقىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ھېلىقى ئاشۇ، ئابدۇللا ئىبن سەبە دېگەن يەھۇدىينىڭكى ئاشۇ تەسىرىدىن ئاشۇنداق ئېتىقادنى قوزغاپ، مانا بۇ ئىسا ئەلەيھىسسالامنى خۇدا دېگەندىن كېيىن، ما ئەلى رەزىياللاھۇ تائالانى خۇدا ھالەتكە ئەكىرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شىئە ئاندىن كېيىن، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالانى سەت كۆرسىتىدىغان، ئانداق قىلىۋالدى، كۆردۈڭمۇ، ئوسمان دېگەن ئۆزىنىڭ تۇغقانلىرىنى ۋالىي قىلىۋالدى، يېۋالدى، ئىچىۋالدى دەپ، ئۇنىڭ ئالدىدىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرىگە دەيدىغان گەپ. ئەبۇ بەكرىگە دەپ ئولتۇرۇپ، ئەبۇ بەكرى ئۆزىنىڭكى قىزىنى بېرىپ، مۇھەممەد ئەلەيھىسسالام ئالداپ، ئۆزى ئاندىن كېيىن خەلىپە بولدى. بولمىسا، مانا ئەسلى مۇشۇ ئەلى بولۇشى كېرەك. چۈنكى ئەلى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىلىقى بىر نېمە ئۇ؟ بىر نېمە ئۇ؟ بىر نەۋرە. ئۇ بىر نەۋرە. نەۋرىسى بولغاندىن كېيىن بۇ ئېتىبارى ئىككى ھەم كۈيەۋ ئوغلى، ھەم ئالى نېمە؟ مۇھەممەد. ئۇنداق بولغان سېنى قىلىپ قويۇپ، مۇشۇنداق قىپتۇ دەپ، مۇشۇنداق قىل دەپ، ئاندىن كېيىن ئاشۇنداق قىلىش ئارقىلىق خەقنى ئاشۇنداق پىتنە پاساتقا تۇغدۇرۇپ، ئاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام، مانا بۇ سىل پۈتۈن ئىنسانلارغا ئوقۇۋاتقان قۇرئان ماۋۇ. ئۇنىڭغا ئايرىم قىلغان بىر قۇرئان بار. شۇ قۇرئاننىڭ ئۆزىدە، مانا ئەسلى ئەلى دېگەن ئاللانىڭ ۋەلىسى، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كەتكەن بولسا، ئەسلى مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇھەممەد پەيغەمبەر، مانا ئۆزى ئۆلگەندىن كېيىن ئۇنىڭغا ئەلى بولىدىغان ۋەسىيەت قىلغان. ۋەسىيۇللا دەيدىغۇ شىئەنىڭ ئۆزى. مانا مۇشۇنداق قىلغان، بۇنى ئېۋالدى، بۇلىۋالدى دەپ، مۇشۇنداق قىلىپ كۆردۈڭمۇ دېگەندىن كېيىن، بىچارە نەچچە خىل ئادەم بار. ئۇنىڭ يېڭى كىرىۋاتقان، ئىسلام دىنىغا كىرىۋاتقان ئادەم بار. شۇڭا بۇلار ئاندىن پىتنە پاسات تۇغدۇرۇپ، شۇڭا ئىسلام دىنىمىزنى ئاجايىپ ۋەيران قىلىپ، شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا خەلىپىسى بولغان، ئاش ئادەمنىڭ ئۆزىدە، ئاش خەلىپىنىڭكى پايتەختنىڭكى مەركىزى بولغان مەيداننى ئۆلتۈرۈۋاتىدۇ. مۇشۇنداق ھۇجۇمچى قىلىقلىق، يەنى زىيانكەشلىك. شۇ چاغدا ئاشۇ پىكىر تارقىلىپتىكەن. يەنى ھازىرغىچە بار، ئۇ ئوچۇق ئاشكارا دېيەلمىسىمۇ، كۆڭلىدە بۇ شىئەنىڭكى. دېگەندىن كېيىن، ۋە دېدى بىر قېتىم. ئەمدى بۇ ھېلىقى سورىغان ئادەم، ما لەيسە ئىندەن ناس. ما رىۋايەتتە ما لەيسە فىل قۇرئان دەپتۇ. قۇرئاندا يوق، سىلىدە يەنە بىر ئاللادىن چۈشكەن بىر قۇرئاندەك بىر نەرسە بارمۇ دەپتۇ. يەنە بىر رىۋايەتتە، مانا سىلىدە ئانداق بىر نەرسە بارمىكى يوق ئىنسانلاردا. ئىنسانلاردا يوق. ئىنسانلاردا بار بىر نەرسە بار، ئۇ قۇرئان. ئۇنىڭدا يوق يەنە بىر قۇرئان بارمۇ دەپتۇ. ئىككىنىڭ مەزمۇنى ئوخشاش. دېگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئاچچىق نېمە دەۋاتىسەن دېمەي، بۇ ئىلمىي ئەقلىي دەلىل چۈشەندۈرۈپتۇ. مانا ئەلى رەزىياللاھۇ ئۆزىنىڭ ھايات ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا، ئىلاھ دېگەن ئاشۇ پىرقىنىڭ ئۆزى ئەلەۋىيلىشىش. ھازىر زامانىمىزدىكى قىزىلباش، ئەلۋىن، بەكتاش دەۋاتقان شۇ. مانا ئاشۇنىڭ ئۆزى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قانداقكى ئىسا ئەلەيھىسسالام ئاللانىڭ ئوغلى، بالىسى ھەم ئىلاھ دېگەندەك، ئەلى رازىياللاھۇ تائالا شۇنداق دېگەن. شۇ ۋاقىتتا ئاشۇنداق دېگەندىكىن ئەلى رازىياللاھۇ ئەنھۇ تۇتۇپ ئەكىپ، مەن ئىلاھمىكەنمەن دەپ ئاپىرىپ كۆيدۈرۈپ ئۆلتۈرىدۇ. ئاشۇنداق قىلىقلار. يەنە شۇنداق قىلسام ئۇنىماي يەنە. ئاشۇ. بۇنىڭ ئاخىرى تۇرۇۋاتقان كۈچ يامان. بىكار تۇرماي نېمە قىلىدۇ؟ بۇ قالغاندىكىلەر پۇل بىلەن خىزمەت قىلسا، ما يەھۇدىيلار ھېچقانداق ۋاقىتتا پۇل ئەمەس، خالىس خىزمەت قىلغان گۇيلا بۇ. پۈتۈن ھاياتىنى شۇ. پەقەت، ئاشۇ پەقەت مۇسۇلمانلارغا بولغان ئۆچمەنلىكى بولىدۇ. ئاشۇ قىلىۋاتقان مەخپىي ئاشكارا يىغىن، ئۇ يەر بۇ يەردە قاراپ باقايلى، ھەممىسى شۇ. شۇڭا دېدى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، قەسەم ئاللاغىكى، مانا داننى يارغان ۋە جاننى ياراتقان. ئەمدى دان بىلەن جاننى گېپىنى قىلىشى، چۈنكى پۈتۈن مەۋجۇداتنىڭ ئاساسى ئىككى. بىرسى داندىن كېلىدۇ، مەسىلەن، يىلدىز نېمىسىدىن. يەنە بىرسى ئاندىكى روھ بىلەن ماددىدىن تۇغۇلىدۇ. ئۇ قاۋۇ ئىنسان، مەسىلەن، جانلىق نەرسە. يەنە بىرسى ماددا، يەنە بىرسى نېمە؟ جانلىق نەرسە بولىدۇ. شۇنى ياراتقان زاتىغا قەسەم قىلىمەنكى، يوق، بىزدە پەقەت ئاندا بىر نېمە قۇرئاندا بار. قۇرئاندا نېمە بولغان بولسا، شۇ بار. ئۇنىڭدىن باشقا نەرسە يوق. شۇڭا شىئەنىڭ ئۆزى سەھىھ بۇخارىي بولغان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم دەپ ئېتىراپ قىلىۋاتقان مانا 20 نەچچە ھەدىس توپلانغان كىتاب بار. بۇنى ئۇنىمايدۇ. مۇشۇنداق يەر چىقىپ قالدى دەپ. ئۆزىگە مەنپەئەتلىك يەردىكى، مەنپەئەتلىك يەر بولغان بولسا، ئاشۇ سەھىھ بۇخارىي باشقا ھەدىس كىتابلار بولسا بۇنى ئالىدۇ. ھازىر ئۇلارنىڭكى مۇشۇ سەھىھ بۇخارىيغا ئوخشايدىغان يەنە بىر نېمىسى بار، كىتابى بار، تۆت دانە. بۇنى ھەرگىز ئالمايدۇ. شۇ تۆت دانە كىتابىنى مانا ئۆزىنىڭكى ئىماملىرىدىنلا رىۋايەت قىلغان بىر ھەدىس. ئاي ئىمام جەپەر مۇنداق دېگەن، سادىق رىۋايەت قىلدى، ئىمى دېدى، ئاندىن ئۇ دېدى، ئىمام پالانى مۇنداق دېدى، ئىمام رىزا مۇنداق دېدى، ئاندىن كېيىن بۇنى قوپۇپ، ئاندىن ئەلى ئەلەيھىسسالام مۇنداق دېدى دەپ شۇ يەردە توختاپ قالىدۇ. ئۇنى ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر دېسە دەيدۇ، بولمىسا يوق. بۇنى مۇشۇنداقچۇ قىلىدۇ. قۇرئاندىن باشقا ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەقەت بىر چۈشەنچە باركى، بېرىلىدۇ بىر كىشىگە ئۇ ئۆزىنىڭكى كىتابىدىن. يەنى قۇرئاندىن ئۆزى ئوقۇۋاتقان بىر كىتابى بار ئۇ ئادەمنىڭ. شۇ كىتاب نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمنى ئوقۇش ئارقىلىق بۇ ئادەمگە ئاللا بېرىدىغان بىر چۈشەنچە بار. نېمە چۈشى بار؟ ئاللا تائالا ئۆزىگە يېقىن بولغان ئادەمگە قارىتا ئۆزى نېمە قىلىدۇ؟ ئالاھىدە ئەۋلىيا بولغاندىن كېيىن باشقا ئادەمگە بەرمەيدىغان ئاشۇنداق بىر ئىمتىيازنى بېرىدىغان گەپ. چۈشەنچە، پىكىرنى بېرىدىغان گەپ. ئوقۇمىسىمۇ ھەممە نەرسە توغرا چۈشىنىپ كېتىپ بارغان گەپ چىقىۋاتقان. مانا مۇشۇنداق دەيدۇ. بۇ بار بىزدە دەيدۇ. بىز چۈنكى نېمە؟ تەقۋا مۇتتەقى، داۋاملىق قۇرئانى كەرىمنى ئوقۇيمىز، ئويلىنىمىز، تەپەككۇر قىلىمىز. بۇنىڭ ئاندىن كېيىن بىزگە بىر چۈشەنچە كېلىدۇ، شۇنى دا ئالىمىز. بۇ بار. بۇ چۈشەنچە بار. ئۇ ئانداق بىر نېمەسىكى، مۇشۇ سەھىپىدە ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا يېزىپ بەرگەن نەچچە قېتىم ئوقۇلدى، نېمىنىڭ ئىشى بارغانلىقى. مانا شۇ سەھىپىدىن بار، باشقا نەرسە يوق. دېگەندىكىن دېدىم مەن، نېمە سەھىپىدىكى نەرسە دېسەم، دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەقىل. ئەقىل دېگەن نېمە؟ تۆلەم. تۆلەم قىلىپ بېرىدىغان گەپ. ۋە ئىككىنچىسى، يەنى ئەسىرنىڭكى ئۆزى نېمە قىلىش؟ بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى بىر كاپىرنىڭ قولىغا ئەسىر چۈشۈپ قالغان بولسا، ئۇنى ئاجرىتىش. ئۇنى ئاجرىتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە تەۋسىيە قىلىپ، ۋەسىيەت قىلىپ، خەتتە يېزىپ قالدۇرۇپتىكەن. ۋە يەنە ئۈچىنچىسى شۇكى، ئۆلتۈرۈلمەيدۇ بىر مۇسۇلمان كاپىرنىڭ باراۋىرىگە. يەنى كاپىرنىڭ باراۋىرىگىكى بىر مۇسۇلمان كاپىرنى ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ چاغدا كاپىرنى ئۆلتۈرۈۋېتىپتۇ بۇ دەپ مۇسۇلمان ئۆلتۈرۈشكىچە بولمايدۇ. چۈنكى مۇسۇلمان دېگەن نېمە؟ مۇسۇلمان كاپىرلاردىن ھەر قانداق ۋاقتىمىزدا ئالىي ھۆرمەتكە ئۇلۇغ بولىدۇ. چۈنكى بۇ ھەقىقەتنىڭ ئۈستىدە. ئاللا بار بىر دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ قارىتا بۇنىڭ ئالاھىدە نېمىسى بار؟ ئوخشىمايدىغان تەرىپى بار. دەپ مۇشۇنداق دېدى. دېمەك، بۇ يەردىكى ئەل ئەقىل شۇ. يەنى ئاشۇنداق ئەقىل قىلىپ، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق تۆگىنى بېرىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ ئۆيىگە ئالدىغا ئەكىرىپ باغلاپ تۆگىنىڭ 100 دانە تۆگىنىڭ ئۆزىنى مەن مۇشۇنداق قىلىپ، مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق مەن تۆلەم قىلىپ بېرەي. ما ئوغلۇمنىڭ ئۆزىدىن بۇنداق قىساس ئېلىپ ئۆلتۈرىمەن دېمىسىلە دەپ كېلىشىپ مۇشۇنداق قىلسا، ئۇ نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇ جەنىنىل مەرئەتى. مانا بۇ ئايال كىشىنىڭكى ئايال كىشىنىڭكى تۆرەلمە بولغان بالىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى تۇغۇلۇپ بولغاندىن كېيىن، ئىنسان ھالەتكە كەلگەندىن كېيىن، ئاشۇنداق بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ ياكى ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قانداق قىلىپ تۈگىدى. ئەمدى بىر ئادەمنىڭكى، مانا ئۇ، مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئايالنى نېمىگە، ئەمدى بىر ئايالنىڭ قورسىقىدىكى بىر بالا. بۇ بالىنىڭ ئۆزى بىر ئادەم ئۆلتۈرۈۋېتىپتۇ ياكى ئۇرۇپ چۈشۈرۈۋېتىپتۇ. بۇ قانداق بولىدۇ؟ ئەمدى جەنىن دېگەن گەپ نېمە؟ ئەسلى جەنىن دېگەن گەپ، جەننە دېگەن گەپ يوشۇرۇن دېگەن گەپ بولىدۇ. چۈنكى يوشۇرۇن دېگەن گەپ، ئايالنىڭ قورسىقىدىكى بالىنىڭ ئۆزى خەق كۆرمىگەندىكى مىدىرلاپ تۇرسىمۇ، ئۇنى كۆرمىگەندىكى بۇ ئېتىبار بىلەن ئەرەبچىدە تۆرەلمىنىڭ ئۆزىنى بىز ئۇيغۇر تۆرەلمە دەيمىز، يەنى نېمە؟ ھەملە، يەنى بالا دەيمىزغۇ ئومۇميۈزلۈك. مانا بۇ بالا ئېغىر ئاياق بوپتۇ دەيمىز. مانا ئاشۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە جەنىن دەيدۇ. قاچانكى ئۇ بالىنىڭكى ئۆزى، مانا ئاشۇ رەسمىي دۇنياغا كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ۋەلەت. شۇ بولىدىغان گەپ. نېمە دەيمىز ئۇنى؟ بالا دەيمىز. تىرىك تۇغۇلسا، مانا ۋەلەت دەيمىز. ئەگەر ئۆلۈك تۇغۇلسا نېمە دەيدۇ؟ ئەرەبچە سىقىت. يەنى ئاۋاز كۆتۈرۈپ تۇغۇلسا، ئۇ چاغدا ۋەلەت دەيمىز، بالا تۇغۇلۇپتۇ، جان كېپتۇ دەيدىغان گەپ. ئەگەر ئۇ جانى يوق تۇغۇلغان بولسا، ئەرەبچىدە سىقىت، يەنى چۈشۈپ كېتىپتۇ. بىزنىڭ ئۇيغۇردا نېمە قىپتۇ؟ بالا چۈشۈپ كېتىپتۇ دېگەن، چۈشۈرۈپ كەتكەن بالا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بىر ئادەم، بىر ئايالنىڭكى، يا بىر كىشى، يا بىر ئايال، بىر ئايالنىڭ قورسىقىدا بالىنى چۈشۈرۈۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن بۇ بالىنى چۈشۈرۈۋاتتىڭ دەپ ئۇنى قانداق جازا يۈرگۈزۈلىدۇ؟ قىساس ئالىمىزمۇ؟ ياكى بولمايدۇ؟ تۆلەمدۇ. قانداق قىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەبى سەلەمە ئىبن ئابدۇراھماندىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئىبنى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ھۇزەيل قەبىلىسىدىن بولغان ئىككى ئايال. ئەمدى ھۇزەيل قەبىلىسى بولغان ئىككى ئايالكى، يەنى بىر ئادەم ئىككى ئايالى باركەن. ئىككى ئايالنىڭ ئۆزى شۇڭا بىر-بىرسى ئۇرۇشۇپ كەپتۇ. ئۇرۇشۇپ قېلىپ، ئاندىن كېيىن زەررە دەپ باشقا رىۋايەتتىمۇ بار. شۇ ئىككى ئايال، ھۇزەيل قەبىلىسى ئىككى ئايال ئاتتى، ئىككىسىنىڭ بىرى يەنە بىرىغا بىر تاش ئېتىپتۇ. ئۇرۇشۇپ باشلىدى. قانداق بولدى ئىككى ئايال؟ شۇ ئاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ چۈشۈپ كەتتى. ئۇ ئېتىلغان ئايالنىڭكى قورسىقىدىكى جەنىن چۈشۈپ كەتتى. چۈشۈپ كەتكەندىن كېيىن شۇنى ھۆكۈم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ چۈشۈپ كەتكەن بۇ بالىنىڭ ھەققىدە بىر غۇررە. ئەسلى غۇررە دېگەن گەپ ئاپئاق دېگەن گەپ بولىدۇ. يەنى ئاتنىڭكى ئاشۇ پېشانىسىدىكى، پۇتىدىكى قاشنىسى، قاشقا دەيمىزغۇ، ئاپئاق. ئۇنى غۇررە دەيمىز. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بىر بالىنىڭ نېمىسى بىر غۇررە، ئاپئاق بىر نەرسە بېرىسىزكى، ئۇ نېمە ئىدى؟ بىر ئەركەك قۇل ياكى ئايال قۇلنى بېرىسىز دەپ مۇشۇنداق نېمە قىلغان، مۇشۇنداق ھۆكۈم قىلغانتى. يەنى دېمەك، بىر ئادەم ئاشۇنداق ئايالنىڭ قورسىقىنى، ئاشۇنداق قورسىقىدىكى بالىنى چۈشۈرۈۋېتىپ، قەستەن ئاشۇنداق يا ئايال يا ئەر چۈشۈرۈۋاتقان بولسا، ئۇنىڭكى قارشىلىقىدا نېمە تۆلەش كېرەككەن؟ ئىسلامىي قانۇنغا ئاساسەن، بىر قۇل بولغان بولسا، قۇلنى ئازاد قىلىش كېرەككەن. يەنى قۇل يوق. ھازىر قانداق قىلىدۇ؟ ئەگەر قۇل يوق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭ قىممىتى قانچىلىك ئەمدى بولۇپ قالغان بولسا، ئۇنى شۇ تۆلەيدىغان گەپ. يا بۇنىڭغا قارىتا پىقھىي كىتابنىڭ ئۆزىدە، پىقھىي ئالىمنىڭ ئۆزى باشقا يەردە، يەنى دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىمىز. يەنى غۇررە دېگەن گەپ يا بىر ئەركەك قۇل ياكى بىر ئايال قۇلنىڭكى ئۆزىنىچە مۇشۇنداق ھۆكۈم قىلغان دەيدۇ. ئەمدى غۇررەتىن ئەبدىن دېگەن ئۇنىڭ نېمە؟ بەدەل. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مەسلىھەت سالدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇ ساھابىلىرىغا نېمە قىلدى؟ مەسلىھەت سالدى. بىر ئايالنىڭكى ئىملاسىدا. يەنى بىر ئايالنىڭكى قورسىقىدىكى بالىنىڭ چۈشۈپ كېتىش ھەققىدە مەسلىھەت سوراپتۇ. يەنى بىر ئادەمنىڭكى، بىر ئايالنىڭ قورسىقىدا بالا چۈشۈپ كەتسە قانداق قىلىمىز بۇنى؟ ئىملاس، ئەملەسە، يۇملىسا ئىملاس دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بالىنىڭ ئۆزى چۈشۈپ كەتسە دېگەن گەپ، چۈشۈش دېگەن گەپ. مانا مۇشۇنىڭدا نېمە قىپتۇ؟ مانا مەسلىھەت سېپتۇ. قانداق قىلىمىز دېگەندىكى، دېدى مۇغىرە. ھۆكۈم قىلغان دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم غۇررىگە ھۆكۈم قىلغان. يەنى غۇررە دېگىنى بىر قۇل يا بىر قۇل ئايال ياكى بىر قۇل ئەرنى مۇشۇنداق نېمە قىلغانتى، ھۆكۈمچى قىلغانتى. شۇنداق ھۆكۈم قىلىمىز دەپتۇ. دېگەندىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق دەپتۇ. ئەنتە مەن يەشھەدۇ مەئەك. مانا ئېتى، يا ئېتى. ياكى ئەنتە ئەمەس، ئېتى. كەلتۈرگەن سەن بىلەن گۇۋاھ بولغان ئادەمنى كەلتۈر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپتۇ دېگەن، مۇشۇنداق ھۆكۈم قىلدى دېگەن كىم بار سېنىڭ باشقا؟ دەپ شۇنداق دەپتۇ. يەنى دېمەك، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىنىڭ دەۋرىنىڭ ئۆزى ئىچىدىمۇ ئاشۇنداق بىر گەپنى دەپ قالسا، ئاشۇنداق گۇۋاھىڭ بارمۇ؟ كىم دېگەن؟ كىم بارتى يەنە دەپ، ئاشۇنداق دەپ نېمە قىپتىكەن؟ ئادەتلىنىپتىكەن. بۇ ھەدىسنىڭ بىزنىڭ قولىمىزغا كېلىشى ھازىرقىدەك ئۇ ئۆيدە ئولتۇرۇپ مۇنداق كەلگىنى يوق. بۇ نەچچە خىل باسقۇچ، نەچچە خىل ئاشۇنداق كۈلپەت، باشقا ھەر خىل، ھەر خىل ئاشۇنداق خىرىس، ئاشۇنداق ھەر خىل مۇشۇنداق، ئاشۇ ھېلىقى، قالايمىقان ئاشۇنداق مۇسىبەتنىڭ ئۆزىنى باشتىن كەچۈرۈپ، ئاندىن كېيىن مۇشۇ قولىمىزدا كىتاب بولۇپ، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمدەك ئادەمنىڭ ئۆزى يېزىپ مانا قولىمىزغا ئەكىپ قويغان گەپ. نۇ، بۇنداق كېلىپ قالغىنى يوق. ئۇ ھەدىسنىڭ ئۆزى كىم ئاڭلىدى، نەدىن ئاڭلىدى دەپ ھەممە ئادەم شۇ چاغ ئوڭشىپ كەتكەن گەپ. ھازىرقى دەيدىكى رىۋايەت دېسە، ئۇ رىۋايەتنىڭ ئۆزى كىم قىلغان، نەدە قىلغان، 1000 يىل، 2000 يىل يا 500 يىل ئالدىنقى گەپنى رىۋايەت قىلىپ كىتاب يېزىپ قويسا بىر ئادەم ئاپىرىپ، ئۇ دېدىمۇ ئۇنى رىۋايەت، بۇ رىۋايەت ئەمەس. بۇ رىۋايەت بىلەن بۇ ئەرەب تىلىدىكى رىۋايەت قىلىندى دېگەن گەپ ئەمەس. بۇ يەردىكى رىۋايەت قىلىندى دېگەن گەپ. مانا ھەر بىر ئادەم زەنجىرسىمان ئارقىلىق كىم كىمنى كۆردى، كىم ئاڭلىدى، قاچان تۇغۇلدى، ھەممىنى شۇ دەيدىغان گەپ. بۇ توغرا نەچچە قېتىم شۇ دېيىلدى. يەنە ھىشامدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم، مانا، شۇڭا گۇۋاھلىق بەردى مۇھەممەد ئىبن مەسلەمە. جەزمەن بۇ ئادەم شاھىت بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شاھىت بولدىكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇزۇرىدا بولدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ ئۈچۈن ھۆكۈم قىلدى دەپ، مانا يەنە بىر ساھابىنىڭ ئۆزى مۇشۇنداق گۇۋاھلىق بېرىپتىكەن. يەنە ھىشامدىن رىۋايەت قىلىنىدۇ. ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەلەپ قىلغان ئىدى. مانا ئىنسانلاردىن نېمە قىلغان؟ تەلەپچى قىلغان. يەنى كىم مۇشۇ توغرىلىق مەسلىھەت بېرىدۇ دەپ. مانا كىم ئاڭلىدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىدى سەقىت ھەققىدە. يەنى ئايالىنىڭ قورسىقىدا چۈشۈپ كەتكەن بالا ھەققىدە نېمە دېدى؟ كىم گۇۋاھلىق بېرىدۇ دەپتىكەن. دېدى مۇغەيرە، مەن ئاڭلىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاڭلىدى، ھۆكۈم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدا بىر غۇررىنى، بىر غۇررىنىكى بىر قۇل ئەر ياكى قۇل ئايالنى بېرىسىز دەپ ھۆكۈم چىققان دەپتۇ. بۇ يەردە سېقىت دەپ ئاتىلىپتۇ. ئەسلى سېقىت دەپ، يەنى ئۆلۈپ بولغاندىن كېيىنكى ئىشنىڭكى ئۆزى سېقىت بولىدۇ. ئەمما چۈشۈپ كېتىشنىڭ ئالدىدا نېمە؟ جەنىن، ھايات ئۇ. دېگەندىكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئۇنداق بولسا كەلتۈرگىن، سەن بىلەن ماڭا گۇۋاھلىق بېرىدىغان ئادەم كەلتۈر دېگەندىن كېيىن شۇڭا دېدى مۇھەممەد مەسلەمە، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇنداق مەسىلىنى ئوخشىتىپ مەن گۇۋاھلىق بېرىمەن. مەن بارتىم شۇ چاغدا دەپتۇ. ھىشامدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى شۇنداق دەپ جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ يەنە ھىشامدىن ئۇرۋىدىن رىۋايەت قىلىنىدۇ، ئۆزىنىڭ ئاتىسى شۇنداق دەپتۇ، ئاتىسى ئاڭلىدى مۇغىرەتنى شۇبىدىن، ھەدىس بايان قىلىپ بەردى ئۆمەردىن، جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇلاردىن، يەنى ساھابىلەردىن ئايالنىڭكى قورسىقىدا بالىنىڭ چۈشۈپ كېتىشى ھەققىدە، يەنى بالىسى ھەققىدە مېنى مەسىلىسىنى سورىغان. سورىغاندىن كېيىن يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزى نېمە قىلغان ئوخشىشىنى رىۋايەت قىلغان. يەنى دېمەك، شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سورۇندا ئاشۇنداق ئىش بولغاندىكىن بۇ رىۋايەتنىڭ ئۆزى بىر قانچە قىسىمچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.